اصل ۾ هن موضوع تي اچڻ ضروري هو جو دوستن کي خبر پوي ته حق سچ ڇا آهي. جيڪڏهن مان ڪنهن ڳالهه ۾ غلط آهيان ته ڀلي مون کي سزا ملي. اهڙي ڳالهه ناهي. باقي نيٽ تي ويهي ڪري ڪنهن کي غلط ڳالهائڻ ۽ ڪنهن جي ذاتي شخصيت تي ڳالهائڻ اهو ڪنهن کي ڪو به حق ڪونهي ڪو. جيڪڏهن ڪنهن کي ڪو ثبوت آهي، جيڪڏهن ڪنهن جي لاء ڪو آهي لفظ آهن ڪا ڳالهه آهي ته اهو ماڻهو اچي ڪري سٺي ماڻهو جو اهو ڪم آهي ته اهو اچي ڪري سامهون اچي ڪري ان کان حساب ڪتاب وٺي. دوست اچن پيا، الله پاڪ سڀني کي خوش رکي. دوست ايندا رهن ته توهان کان موضوع اسان شروع ٿا ڪيون. دوستو مون کي هن فيلڊ ۾ 20 سال ٿي ويا آهن. 20 سال هن فيلڊ ۾ ٿي ويا آهن. مان 20 سالن ۾ منهنجو تان پيج ڏسو يا وري منهنجي I D check ڪيو، ان ۾ مان ڪڏهن به ڪنهن جي لاء برو نه ڳالهايو نه ڪنهن جي لاء ڪو ڪمينٽس ڏنو آهي. هر ڪنهن جي ذاتي جيڪو آهي ته بند ڪر، هر ڪنهن جو ذاتي رايو آهي، ڪوئي ڪنهن کي پسند ڪري ڪوئي ڪنهن کي نه ڪري، اهو هر ڪنهن جو پنهنجو مطلب هوندو آهي. پر ڪنهن جي مٿان ڪوڙا الزام لڳائي ڪري پنهنجا ڏوهه ٻئي جي مٿان هڻي ڪري اهو سٺو عمل ناهي. ڪلهه سڀني دوستن جي سامهون لائيو ڪجهه ڏينهن پهريون لائيو گذري هئي ته هڪڙي دوست سدوري خان چانڊيي اسان کي گاريون ڪڍيون، جنهن ۾ منور ممتاز مولائي سنڌ جو تمام سٺو فنڪار ان کي مون کي گاريون ڪڍيون، پوء ان کان پوء سعيد چانڊيو کي. سٺو عمل نه هيو. ڪنهن جي گهر تي، ننگ تي، نياڻين تي، ڪاروبار ۾ ننڍيون ننڍيون ڳالهيون غلطيون سلطيون ٿينديون رهنديون آهن. ان جو اهو مطلب ناهي ته توهان ڪنهن جي نياڻين تي گاريون ڏيو. جيڪي دوست ڏسن پيا مان انهن کان اهو پڇندم ته ڪنهن جي نياڻين تي ڪا گار ملي ته انهن کي ڪيئن گذرندي؟ ڪجهه به هجي ڇا به هجي ته سامهون ويهي ڪري مسئلا حل ڪري سگهجن ٿا. جيڪو به آهي خونن جا به مسئلا هوندا آهن ويهي ڪري ڳالهيون ڪبيون آهن. سٺو سٺو عمل اهو هوندو آهي. فيس بڪ گارين جي لاء ناهي. ڪنهن کي توهان برو ڀلو چئو، ڪنهن کي گاريون ڪڍو، ڪنهن جي شخصيت تي ڳالهايو، ڪنهن کي معنيٰ هروڀرو الزام هڻي ڪري، هر ڪنهن جي دل آهي، هر ڪنهن جو هر ڪنهن جي عزت آهي. مان جيڪڏهن ڪنهن جي لاء برو ڀلو ڳالهايان ٿو فيس بڪ تي ته توهان مون کان به حساب ڪتاب وٺي سگهو ٿا. اسان جيڪي به فنڪار شاعر جيڪي به آهيون اسان هڪڙا قوم جا مطلب جيئن هڪڙو سرمايو هوندو آهي قوم جي لاء جيئن قوم جي لاء ڪجهه به ڪندو آهي ته جيڪي به ماڻهو ان جا ٻڌندڙ آهن ته ان جي ڪاپي ڪندا آهن فنڪارن جي شاعرن جي ان جي ڪاپي ڪندا آهن. اسان ئي جيڪڏهن هڪ ٻئي کي ويهي ڪري گاريون ڪڍنداسين ته پوء عام ماڻهو جو ذهن ڇا بچندو. هونئن به سنڌي ميوزڪ توهان پاڻ ڏسو ٿا ته ڪهڙي مرحلي مان گذري پئي. اسان سنڌي ميوزڪ کي وڌي وڌيڪ وٺي وڃڻ لاء بهتر اهو ته ڪوششون نٿا ڪيون رهندو هڪ ٻئي کي گاريون ٿا ڏيون. بهرحال مان توهان ڏسن ڏٺو هوندو ته مان ڪڏهن به ڪنهن جي لاء گار ناهي ڪڍي نه ڪنهن جي لاء مٿان ڪو الزام لڳايو آهي پنهنجي منهن سان ڪم ڪندو آهيان. جنهن دوست ڪلهه ان کان پوء گاريون ڌاريون نڪتيون ان کان پوء اسان قانوني طور تي اسان کي گاريون ڇا جي ڪري نياڻيون سڀن جون هونديون آهن ڀلي دشمن هجي ڪير به هجي نياڻيون سڀن جون نياڻيون هونديون آهن ته ان جي لاء گاريون ڪڍڻ سٺو عمل نه هوندو آهي. ڪنهن جي لاء به گار نه ڪڍجي ڀلي ڪيترو به ڪوئي خراب هجي گناهگار هجي ڪجهه به هجي الله پاڪ کي هر انسان پيارو آهي. اسان هڪ ٻئي سان تنقيد هڪ ٻئي سان ڪري سگهون ٿا اسان ڪنهن کي گار گند نٿا ڪڍي سگهون. سٺي ماڻهو جو ڪم ناهي ڀلي ماڻهو جو ڪم ناهي ته گار ڪنهن کي ڪڍڻ ڪنهن جي لاء برائي ڪرڻ ڪنهن جي لاء سٺو ناهي. انسان کي هر ڪنهن کي مرڻو به آهي هن دنيا ۾ ناهي وڏا وڏا نالا هتي ختم ٿي ويا. ته اسان قانوني ڪم ڪيوسين قانوني ڪم کان پوء انهن به انهن جا جيڪي هيا اهي اسان ڏي ميڙ جيڙ کڻي آيا. ڪلهه اسان جو دوست فنڪار ممتاز مولائي صاحب اهو منهنجي خلاف لائيو ويهي ڪري پر ڏاڍو غصي ۾ هو تمام انتهائي غصي ۾ توهان ان جو ڳالهائڻ ٻڌو هوندو انتهائي غصو هوس پوء الائي ڪهڙي ڳالهه جو غصو هوس مون کي سمجهه ۾ نٿي اچي يا ته جيڪو ان پلان ڪيو جيڪو ان ڊرامو ڪيو هو ان ۾ هو ڪامياب نه ويو يا ته ان جو ان کي غصو هيو يا ڪا ٻي شيء جو غصو هيو مون کي ڪا ڳالهه سمجهه ۾ نٿي اچي. دوست چوي پيو ته دوست به جيڪي منهنجي مٿان الزام هنيا مان ان وانگر ان کي گاريون نه ڏيندس. هو اسان جو سٺو فنڪار آهي مان گاريون داريون ڏيڻ لاء نه آيو آهيان جيڪي دوست ڏسن پيا مان گاريون داريون نه ڏيندم نه ئي منهنجي اسان جي معنيٰ معنيٰ خون ۾ اها آهي ته اسان ڪنهن جي لاء برو ڀلو ۽ ڪنهن جي ذاتي شخصيت تي ڳالهايون ته مان صرف پنهنجي صفائي ڏيڻ لاء آيو آهيان ان کان پوء انشاء الله تعاليٰ قانوني ڪم به مان ڪندس مان پنهنجو حق رکان ٿو قانوني طور جي حساب سان ڪنهن کي ڪو حق ناهي ته ڪوئي ڪنهن جي لاء ذاتي شخصيت تي اچي ڪري ڳالهائي جيڪڏهن مان ڪنهن جو ڏوهي آهيان ته ويهي ڪري مون سان سامهون ڪري ثبوت کڻي اچي مون کان حساب ڪتاب وٺي سگهي ٿو. جڏهن دوست چوي ٿو ته تون مون کان حيثيت ۾ وڌيڪ ناهين ۽ تون ۾ ڪا اوقات ڪانهي ڪا مان بي گهر آهيان هو واقعي وڏو زميندار آهي غرور تڪبر تڪبر غرور الله کي پسند ناهي ضروري ناهي اهو ته هاڻي مون کي جيڪو آهي ته اهو شڪر آهي الله پاڪ جو مون کي جيترو آهي مان ڪهڙو به آهيان ڪيئن به آهيان مان هن کان طاقت ۾ به نه آهيان زور ۽ ان کان حيثيت مان به وڌيڪ نه آهيان پوء هو منهنجا ظلم ڇو ٿو برداشت ڪري اچي سامهون اچي ڪري مون کان حساب ڪتاب جيڪو به آهي مون کان وٺي مان جيڪڏهن هن جي لاء ڪڏهن غلط ڪيو آهي ڪڏهن برو ڪڏهن هن لاء ڳالهايو آهي ته مون بهرحال هن ڪجهه الزام لڳايا ته اسان مٽن مائٽن کي هو ڳالهائي ٿو مٽن مائٽن کي ڳالهائي ٿو مٽ مائٽ ان ۾ جنهن ۾ ڀائو امتياز مڏائي صاحب جو نالو کنيو اهو به اڄ جيئرو آهي ان کان پوء منور ممتاز مولائي جي لاء ڳالهايو اهو به جيئرو آهي ۽ جيڪڏهن مان ان ڀاء ممتاز مولائي کي چئلينج ٿو ڪيان ته منور ممتاز مولائي به آهي دوست جيڪي ڏسن پيا جن کي ڪنهن کي ڪنهن شي جي ڪا خبر ڪانهي ڪا ته اصل حقيقت آهي ڇا اصل حقيقت اها آهي ته مان پنهنجي منهن سان ڪم ٿو ڪيان پنهنجي منهن سان ڪهڙو به فنڪار ٿو ڪيان ته هن ويچاري کي تڪليف ٿي ٿئي هن منهنجي خلاف ڪيتريون به ڪمپنيون کولايون مان ڪڏهن ڪنهن کي چيو ته وا ڇو ٿو ڪمپنيون کولائين ظاهر هر ڪنهن جو ڪم آهي فنڪار آهي ٻين فنڪارن جا نالا کڻي ٿو چوي ته فلاڻو بابا شمن علي استاد شمن علي ميرالي صاحب منهنجو وڏو آهي منهنجو ظاهر فنڪار اڄ مون وٽ البم ڪنهن سڀاڻي ٻئي هنڌ ڪندو ته ان جو پنهنجو هڪڙو ذاتي هڪڙو ڪم آهي ظاهر فنڪار اڄ هڪڙي هنڌ ٻئي هنڌ سڀاڻي ڪري سگهي ٿو ان ۾ ڪوئي اعتراض ناهي ادي نگهت ناز سان منهنجا سٺا تعلقات آهن منهنجي ڀيڻ آهي ان مون وٽ اڄ جيڪڏهن البم هڪڙي هنڌ نه ته سڀاڻي ٻئي هنڌ ٿي ان ۾ توکي تڪليف نه اچڻ کپي منهنجي ڀيڻ آهي نگهنداس. دوستو هي ان پهريون ته پرائي فنڪارن جا ان نالا کنيا توکي انهن فنڪارن مان تڪليف ناهي بابا توکي جيڪو تڪليف آهي مون مان تڪليف آهي جو تون چوين ٿو ته مان تنهنجي لاء تنهنجي مائٽن کي تنهنجي مائٽن کي توسان وڙهايان ٿو ته مان توکي چئلينج ٿو ڪيان جيڪر تنهنجا اهي مائٽ تنهنجي چوڻ سان نٿا اچن مان انهن کي وٺي ٿو اچان جيڪي به دوست ڏسن پيا مان جيڪر غلط آهيان توهان مون کي غلط چئو منور ممتاز مولائي به آهي سائين امتياز مڏائي صاحب به آهي ڪاٿي مذاڪرو ڪرائي جيڪڏهن به جيڪي به وڏيون وڏيون جيڪي تنظيمون آهن ذوالفقار منگي صاحب آهي حميد ڀٽو صاحب آهي جيڪي فنڪارن جون تنظيمون آهن انهن کي ويهارين سامهون جيڪڏهن ان جا مائٽ به اچن جيڪي جن سان مان هن کي وڙهايو آهي مان اتي ڏوهي نڪري پوان مان واعدو ٿو ڪيان مان ڪمپني پنهنجي بند ڪري هليو ويندس جيڪڏهن هي منهنجي مٿان ڪوڙا الزام هڻي ڪري منهنجي هن منهنجو جيئڻ جنجال ڪري ڇڏيو آهي جيڪڏهن مان پنهنجي منهن سان ڪو ڪم ٿو ڪيان ته به هن کي تڪليف ٿي ٿئي مون مان بابا تون وڏو فنڪار آهين ڪجهه به الله توکي خوش رکي تون وڃي ڪم ڪر پنهنجو مون کي ڇڏي ڏي اسان کي اسان منهنجي ڪمپني ۾ ننڍا فنڪار آهن ڪجهه به آهي ڇا به آهي ته مان پنهنجي من سان ڪم ٿو ڪيان توکي تڪليف ڇو ٿي اچي مون مان جيڪڏهن مون مان توکي تڪليف آهي تون تنظيمون تنهنجون آهن سڀ فن آهن تون ويهاري ڪر مون کان حساب ڪتاب وٺ مان تنهنجو ڏوهي آهيان تون مون کان وٺ حساب ڪتاب باقي هي تنهنجو جيڪو ڪلهه تون مون سان لائيو آهين ته اهو تنهنجو مون تي ذاتي جيڪو معنيٰ هڪڙو جيڪو تنهنجي ڪا مون ۾ دشمني آهي اها تون ڪڍين ٿو باقي تنهنجو منهنجو تو تنهنجو مون ڏي ڪو حساب ڪتاب ڪانهي ڪو منور ممتاز مولائي به ويٺو هن کي به قرآن ڏيو سامهون ويهاريوس امتياز مڏائي کي به سامهون ويهاريو جيڪڏهن مان ان جي ان جي خلاف هن کي ڀڙڪايو آهي ڪا لفظ به هڪڙو ڪيو آهي ته مان ڏوهي آهيان مان سرعام لائيو ٿو چوان باقي جيڪڏهن مولائي ڪلهه جيڪو ڳالهايو ته تڪبر ۽ غرور مان ڳالهايو هن کي پيسو ماشاء الله هن گهڻو ڪمايو آهي ۽ تڪبر غرور مان ڳالهايو تڪبر غرور الله کي پسند ناهي ۽ هينئر مان ڀاء ذوالفقار منگي صاحب کي به لائن تي کڻندس ذوالفقار منگي صاحب کي به مان لائن تي کڻندس ته دوستو هن امتياز مارائي جي ڳالهه ڪئي ته امتياز مارائي صاحب جيڪڏهن پهريون جيڪڏهن جو چئي پيو ته امتياز مارائي کي شايد فيلڊ ۾ وٺي آيو هو ۽ ان کي منهنجي طرفان يوز ڪئي. امتياز ماڏائي کان ڪو قسم ڏئي پڇي، قرآن ڏئي پڇيس ته امتياز ماڏائي کي ڪنهن يوز ڪيو؟ امتياز ماڏائيء ته جڏهن اسان البم ڪري موٽيا پيا اچو ته امتياز ماڏائي هن کي فون ڪئي هئي ته مان تو جو گانو ٿو ٻڌائڻ چاهيان. ممتاز مولائي جو شاگرد پيو ٿيڻ چاهي ته ان کان پوء ممتاز مولائي ان سان ها ڪئي ان کان پوء ان کي غلط ماڻهن کان ڪمينٽسون ڏيارائڻ ان کي غلط ڳالهائڻو وري ان کان پوء شعر جيڪي توهان ٻڌا هوندا ان جي لاء غلط پوسٽون ان جي لاء ٺاهڻ ان جي لاء غلط ڪرڻ ان کان پوء پنهنجا ذاتي طور قدم هي کڻندو آهي ۽ هميشه ٿيندو به آهي ته جنهن جي لاء قبر کائي کڏ کوٽبي آهي ته اها ان ۾ پاڻ ڪرندو آهي انسان. ته بهرحال هن جيڪي به الزام هنيا آهن ته مان ان جي لاء اهو دوست کي چوندس ممتاز مولائي کي ته ڀلي اچي جيڪي به آهن مان هن جي لاء ڪڏهن به غلط هن جي مٽ مائٽن کي وڙهايو آهي منور ممتاز مولائي کي جا ڪنهن به جيڪي هن امتياز مولائي کي هن سان وڙهايو آهي ته مان واعدو ٿو ڪيان مان چئلينج سان ٿو چوان مان چئلينج ٿو ڪيان هن کي ته وٺي اچي ويهاري سري عام لائيو هلائي جيڪي به سنڌ سڄي سنڌ ٻڌي ڏسي ته مان جيڪر هن سان ڪڏهن به غلط هليو آهيان سڄي زندگي اسان هن سان محنت ڪئي سي سڄي زندگي هن سان محنتون ڪيون سي اڄ اسان کي احساس ٿو ٿئي ته اسان هن تي محنتون نه ڪيون ها اڄ اسان کي تڪليف ٿي ٿئي اسان پاڻ کي به نه ٺاهيندا هئاسين هن کي هن جي مٿان محنتون ڪري هن جا شو ڀلا ڪري اڄ اسان کي ان جو صلو اهو ٿو ڏي ته جيڪڏهن الله سائين هن کي عزت ڏني آهي ته ان کي اهو اسان کي گهٽ وڌ ٿو ڳالهائي گاريون ٿو ڪڍي اسان جي اسان جي ذاتي شخصيت تي الزام ٿو هڻي ماڻهن کان پوسٽون ٺهرائي ڪري مون کي گاريون ٿو کارائي. بابا تون اهو اهو سٺي ماڻهو جو ڪم آ. تون جيڪڏهن مون کي منهنجي گارين جي ته توکي تڪليف نه ٿي. منور ممتاز مولائيء کي گاريون مليون ان جي ته توکي تڪليف نه ٿي. توکي پاڻ مٿي ۾ سور پوندو آ ته اسان تنهنجي لاء لائي ويهندا آهيون. تنهنجي لاء سٺيون پوسٽون رکندا آهيون. ان کان پوء توکي ڪنهن شيء جي مطلب تون اسان جي لاء ته ڪو لفظ ڳالهايو نه. رهندو توکي تڪليف ٿي اسان کي. اسان جي معنيٰ ذاتي تنقي اسان کي رهندو تون نشانو بڻائين ٿو. ته بابا مون کي منهنجي مائٽن سان وڙهائين تو ڪهڙي مائٽن سان وڙهايو آ اڄ به ممتا اهو امتياز ملائي صاحب زنده آهي منور ممتاز مولائي به زنده آهي جن سان به مان واعدو ٿو ڪيان جيڪڏهن مان هن سان هن جي خلاف هڪڙو لفظ به هن کي ڪرايو آهي سڄي زندگي بابا تون سياستون ڪيون نه سڄي زندگي تون سياستون ڪري فنڪار ٿيو آهين بهرحال مان تنهنجي ذاتي شخصيت تي نه ڳالهائيندم الله توکي خوش رکي انشاء الله تعالي مان قانوني ڪم ڪندس مان دوست جيڪي جن کي خبر نه آهي مان ان جي لاء ٻڌائڻ ٿو چاهيان ته ڀلي توهان ان کان سوال ڪيو جيڪڏهن مان ان جي لاء ڪڏهن به خلاف ڪنهن ماڻهو کي ڪرايو آهي ته مان ان جو ڏوهي حساب ڪتاب ڏيڻ لاء تيار آهيان. جيڪڏهن مان پنهنجي منهن سان ڪنهن به فنڪار جو البم ٿو ڪيان ته هن کي تڪليف ڇو ٿي ٿئي؟ مطلب معنيٰ هن هن جي منهن سان پنهنجي ڪنهن سان الله سائين جيڪڏهن منور مولائي جي عزت ٿو ڪري امتياز مرائي جي عزت ٿو ڪري ته ان ۾ هن کي ڪهڙي تڪليف ٿي پهچي؟ اهي انشاء الله تعالي ثبوت کڻي ڪري مان انشاء الله تعالي ڪورٽ ويندم ڪورٽ ۾ وڃي ڪري مان پنهنجو ڪيس اتي ڪندس ۽ اتي جيڪو به هن منهنجي مٿان الزام لڳايا آهن الزام منهنجي مٿان لڳايا آهن اتي هن کي هن جو پنهنجو ڏيڻو پوندو حساب ڪتاب ته مان تنهنجي لاء ڪهڙو ڪيو آهي غلط ڳالهه جو تون منهنجي ذاتي شخص تي ته تو الزام هڻي مون کي گاريون ٿو ڪرائين مان ڏوهه ڪهڙو ڪيو تنهنجو بابا مان ڏوهه جيڪڏهن مان پنهنجي حق سچ جي لاء پنهنجي عزت لاء ڳالهايان ته مان ته مان غلط آهيان مان غلط آهيان جيڪڏهن مان پنهنجي حق سچ جي لاء ڳالهايان ٿو؟ ها، مان تسليم ڪيان ٿو جيڪڏهن مان هن جي لاء ڪنهن به ماڻهوء کي هن جي مائٽ چئي ٿو منهنجي مائٽن بابا مائٽ هن ته سال پهريون جيڪو آهي ته پنهنجي مائٽن کان لاتعلقي جو اظهار پاڻ ڪيو اڄ به اهو توهان اخبارون توهان پڙهو اخبارن ۾ لکيل آهي پاڻ سال ٻه سال پهريون هن لاتعلقي جو اظهار پاڻ هن ڪيو هو ته بابا مان جيڪو آهي ته منهنجو مائٽن سان ڪو واسطو ڪانهي ڪو اخبار ۾ پيا مان پيج تي به رکندس توهان ڏسو ان ۾ ڪنهن هن لکيو ته منهنجو منهنجو ڪنهن به منهنجو نه ڀائٽيو آهي ڪوئي نه منهنجو ڀاڻيجو آهي نه منهنجو ڪنهن سان ڪو تعلقات ڪونهي ڪو جيڪي خيرپور ۾ رهن ٿا منهنجو ڪنهن سان ڪو واسطو ئي ڪانهي ڪو مان ڪير حيدرآباد ٿو رهان جيڪي به خيرپور ۾ رهن ٿا منهنجا ڀائٽيا آهن منهنجا ڀاڻيجا آهن جيڪي مون کي مٽ مائٽ سڏي ڪري منهنجا مٽ مائٽ سڏي ڪري منهنجي نالي کي استعمال ٿا ڪن انهن سان منهنجو ڪو تعلقات ڪانهي ڪو لاتعلقي جي ته تو اظهار تو پاڻ ڪيو آهي پوء يا تو مون کي سمجهه ۾ ڳالهه نٿي اچي ڪا به هيڏو سارو اشتهار ڏيارايو آهي تو اشتهار ڏيارائي ڪري پوء تو چئي مون کي مائٽن سان ٿو وڙهائين بابا مان ڪهڙن مائٽن سان توکي وڙهايو آهي جيڪر توکي مائٽن سان وڙهايو آهي تون تون سٺ جيڪر تون ايڏو وڏو فنڪار آهين تنهنجا ايڏا واسطا به آهن مان توکان حيثيت ۾ به گهٽ چوين به پاڻ ٿو ته تون منهنجي حيثيت جهڙو نه آهيان هرگز مان تنهنجي حيثيت جيترو نه آهيان مون کي تڪبر نه آهي غرور نه آهي واقعي مان حيثيت جو نه آهيان مان مٽيء جو ٺهيل آهيان مان جيڪو آهي نه پر مان پنهنجي حق سچ لاء يار مان ڳالهائيندس تڪليف ٿي ٿئي. ته جڏهن مان هن ماڻهوء جي مٿان تڪليف لوڙي لوڙي هن جي مٿان ايڏيون تڪليف ڪجهه به نه هو ته اسان لوڙي لوڙي هن جي مٿان محنتون ڪري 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 هن جا ماڻهو گواهه آهن شاهد آهن چئو ته مان کڻي اچان جيڪڏهن هن کي واقعي ايڏو سچو پاڻ کي چوي ٿو سچو سمجهي ٿو ته منهنجي سرعام سرعام ويهي ۽ مان خدا جو قسم ڪنهن به چينل تي سرعام ويهي امتياز ملائي به هلي اتي منور ممتاز به مولائي هلي، سڀ ويهن سرعام ويهن، جيڪڏهن مان هن جي هڪڙي ڏوهه هڪڙي به هڪڙي به شيء جو مان گناهگار آهيان نه ته مان واعدو ٿو ڪيان مان ڪمپني ڇڏي ڪري بند ڪري مان هليو ويندس هن فيلڊ کان جيڪڏهن تون اهي سياستون ڪري ۽ منهنجي مٿان اهي منهنجي منهنجي مٿان جيڪي تون الزام هڻي ڪري منهنجي ذاتي شخصيت تي تڪليف ٿو پهچائين يار اسان جا ٻچا آهن تڪليفون ته توکي نه سدائين رڙيون ته تون ڪندو آهين مان ته مان ڇا ڪيو آهي يار. ٻين کي به جيئڻ ڏي، پاڻ به جيء، الله کي مڃ. جيڪڏهن توکي ايتري آهي، تون سچو آهين، تون سرعام ويهه، مان توسان سرعام ويهان ٿو، ويهان ٿو، تون سچو آهين، تون مون کي ڪوڙو ڪر. مان واعدو ٿو ڪيان، مان فيلڊ ڇڏي هليو ويندس. پر نه ڪر، جيڪڏهن تون ڪوڙو آهين، تون منهنجي مٿان ڪوڙ، ذاتي شخصيت تي منهنجي الزام ٿو هڻين، مون کي گار گند ٿو ڪرائين، ماڻهن کان فيس بڪ تي مون کي ماڻهن کان گاريون ٿو کارائين، ته پوء توکي جيڪو آهي فيلڊ ڇڏي ڇڏڻي پوندي، جيڪڏهن تون ڪوڙو نڪرندين ته. مان توسان چئلينج ٿو ڪيان، مان ذوالفقار منگيء کي به چوان ٿو، ذوالفقار منگيء کي به چوان ٿو ته جيڪي نه توهان جيڪي به سنڌ جا سٺا فنڪار آهن توهان وٺي اچو مان جيڪڏهن ڪنهن ڳالهه ۾ غلط آهيان جيڪڏهن مان ممتاز مولائي سان غلط ڪيو آهي باقي اهو فيس بڪ تي ويهي ڪري پوء اهو ويڊيو ڪيمرا کڻي ڪري چشمو پائي ڪري ۽ ڪنهن جي ذاتي شخصيت تي توهان غلط ڳالهائيندو مان الله جي ذات کان سواء ڪنهن کان نه ڊڄندس ڪير به هجي. تون جيڪڏهن وڏو فنڪار آهين، ڪجهه به آهين، تون پنهنجي لاء آهين بابا، الله توکي خوش ڪري، مان جيڪڏهن گهٽ آهيان، خراب آهيان، مان پنهنجي لاء آهيان. توکي ڪو به حق ناهي ته منهنجي ذاتي شخصيت تي تون ڳالهائين. جيڪڏهن مان تنهنجو ڏوهي آهيان ته مان کي تون پنهنجن دوستن ۾ ڇڪراء. باقي ڪوڙ تي جيڪو آهي تون يار ٻين جي زندگيون عذاب بڻائيندين. مان توکان شخصيت ۾ به وڌيڪ نه آهيان، توسان ڪنهن ڳالهه ۾ به نه آهيان، ته پوء تون منهنجا ظلم ڇو ٿو برداشت ڪرين؟ چوين ٿو ته مان توسان اندروني ٿو وڙهان ته بابا توسان مان ڪهڙي طرح سان اندروني ٿو وڙهان؟ توسان توکي ايڏي تڪليف ٿي آهي جو تون منهنجي لاء لڙائي ويٺو آهين نه؟ تو وٽ ته ڪجهه آهي ئي ڪانه ثبوت، تون انهن کي ماڻهن کي پاڻ تڪليفون ڏنيون آهن. مان انشاء الله تعاليٰ لاء ڪورٽ ۾ ويندس پنهنجي عزت جو هرجانو اتي جيڪو هن جيڪو منهنجي مٿان ڳالهايو آهي مون کي گاريون کارايون اٿائين مون کي هر سر ثبوت آهي مان اتي پوء جيڪي به آهن منور ممتاز مولائي به هوندو امتياز مولائي به هوندو اتي هو چون ته اتي گواهي ڏين ته بابا مان هن سان ڪڏهن هن کي ڪڏهن ڀڙڪايو آهي يا ڀلي ڪاٿي به چينل تي ويهي يا فيس بڪ تي لائيو ويهي سڀ ويهن مان اهي ان جا جيڪي جيڪي جنهن جا نالا ٿو کڻي ته اسان کي مٽن مائٽن کي ويڙهائي ٿو مان واعدو ٿو ڪيان جيڪي به دوست ڏسن ٿا جن کي ڪنهن شيء جي خبر ناهي گاريون ٿا ڪڍن گهٽ وڌ ٿا ڳالهائن جي ڪنهن جي ڳالهه تي ڀائو توهان کي ڪا شيء جي وچ جي خبر ڪانهي ڪا مان زندگي ڀر هن جي لاء ڪڏهن ڪو لفظ نه ڳالهايو آهي سڄي زندگي توهان پاڻ ڏٺو آهي ته مان هن جا البم ڪيا، محنتون ڪيون، لوڙيو، تڪليفون ڪاٽيون. مان پنهنجي لاء به پاڻ کي نه ٺاهيندو هوم، ان دوست جي لاء، ڀاء جي لاء ڪندو هوم ته دا ممتاز مولائي جو ڪم ڀلو ٿئي. اڄ اهو ماڻهو ان کي الله سائين نوازيو آهي، الله سائين ان کي عزت ڏني آهي، الله سائين ان کي اڃا به گنج ڏي ته اڄ هو اسان کي گاريون ٿو ڪڍي. جيڪڏهن مان پنهنجي منهن سان ڪو فنڪار ٿو ڪيان ته. دوستن کي ڪنهن کي به ڪا خبر ناهي تان دوست ان کان پڇيوس ممتاز کان بابا شايد مان جيڪي توکي آهي تون سرعام ويس لائي ويس منور ممتاز مولائي به جيئرو آهي امتياز ملائي به جيئرو آهي مان کي مان جيئن هن منهنجي ذاتي شخصيت تي تنقيد ڪئي آهي نه ذاتي شخصيت تي تنقيد ڪئي آهي مان به ڪري سگهان ٿو مان هن سان گهڻو ڪم ڪيو آهي ظاهر آهي مون وٽ به ته هن جا ڪجهه ثبوت هوندا ڪجهه ڳالهيون هونديون پر مان نه ڪندس ڇو نه ڪندس هڪ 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 الله ڄاڻي ٻيو ان جو بندو ڄاڻي. ڪنهن جي ذاتي شخصيت تي ڪنهن کي ڳالهائڻ جو ڪو به حق ڪونهي ڪو هر ڪو گناهگار آهي. يار تان چوي ٿو ته فيلڊ کي تو خراب ڪيو آهي ڪهڙو مان فيلڊ کي خراب ڪيو آهي بابا مان ڇا ڪيو آهي ٻڌاء ته سهي. سدائين فيس بڪ تي ماڻهن کي گهٽ وڌ پاڻ ڳالهائيندو آهين ۽ چوين ٿو ته مان ڪڏهن ڪڏهن ڪنهن جي لاء لفظ ڪو ڳالهايو آهي ته هڪڙي مون کي ڪو ڪلپ ڏيکاريو ته مان ڪنهن جي لاء برو ڳالهايو آهي ڪنهن کي گهٽ وڌ ڳالهايو آهي تڪليفون ڪاٽي ڪري پاڻ کي يقين ڪيو مان برداشت ڪرڻ سکيو آهي مان برداشت ڪرڻ سکيو آهي مان زندگي ڀر ڪنهن جي لاء لفظ نه ڳالهايو آهي الله کان وڌيڪ ڪوئي ڪنهن کي ڪانهي ڪو بابا الله کان وڌيڪ جيڪڏهن پاڻ کي ڏاڍو سمجهي ٿو الله کان وڌيڪ ڏاڍو نٿو ٿي سگهي پر حق سچ مان ڳالهائيندس جيڪڏهن حق سچ ۾ مون کي ڪا تڪليف ٿي اچي وڃي، مون کي جيڪڏهن حق سچ ۾ ڪا مان اڪيلو ٿو ٿيان ته الله ته آهي نه. مان پنهنجي ضمير مان مطمئن آهيان، مان ضمير مان مطمئن آهيان، مان واقعي جيڪڏهن چوان ٿو ته هن دوست کي ڪا مون مان تڪليف آهي، مان وري به چوان ٿو ڀاء کي چوان ٿو، مان هن جي ذاتي شخصيت تي نٿو ڳالهائي سگهان ته ڀاء تون هيئن آهين، تون هيئن آهين، تون ڀلو آهين اسان کان، مان خراب آهيان، ٺيڪ آهي، پر ائين تون الزام نه هڻ. ائين الزام نه هڻ ڪنهن جي مٿان. ائين ويهي ڪري فيس بڪ تي بس ڪنهن جي لاء شروع ٿو ٿي وڃي گارين ۾ گهٽ وڌ ڳالهائڻ ۾ ڪڏهن ڪنهن جي لاء ٿو ڳالهائين ڪنهن جي ڪنهن جي لاء ٿو ڳالهائين ڪنهن جي ڪڏهن ڪنهن جي لاء ٿو غلط ڳالهائين سياست ۾ بس سڄي زندگي سياست ئي هوندي سچ سچ نه ڳالهائيندي ڪوڙ سڄي سڄي زندگي ڪوڙ ڳالهائيندي سچو آهين تون جيڪي تنهنجا مائٽ آهن جن جي لاء چوين ٿو ته مان انهن کي مان تنهنجي خلاف ڪيو آهي تون انهن کي وٺي اچ جيڪي به ميڊيا وارا آهن سنڌ وارا ڏسن ڀلي وٺي اچن سرعام لائيو ويهن ۽ مان جيڪڏهن انهن ۾ ڪوڙو نڪران مان واعدو ٿو ڪيان مان فيلڊ ڇڏي ويندس جيڪڏهن مان منور مولائي کي ۽ جيڪو آهي ته امتياز مولائي کي جا هنن کي مان وڙهايو آهي مائٽن هن جي هن جي مائٽن کي وڙهايو آهي يار اشتهار به تون پاڻ ڏيارايا آهن اهي اشتهار مان ته نه ڏيارايا نه تون پاڻ لاتعلقي اظهار ڏيار ڪرايو آهي نه ماڻهن کان ته منهنجا مائٽ ڪوئي به ڪانهي ڪو ماڻهن کي فونيون ڪري تون ماڻهن کان مون کي پوسٽون رکي گاريون ٿو کارائين هڪ ڪو ته تنهنجي ڇوڪرن وٽ پوسٽون ٺهيل آهن بهرحال مان ثبوت جيڪي به آهن مان گار گند ڪلا نه آيو مان جيڪي دوست آهن انهن کي ڪا به خبر نه هئي مان اهو انهي ڪري چيم ته مان چئلينج ڪيان ٿو ته ڀلي منهنجي سرعام ويهي منور ممتاز مولائي يا هوڏانهن امتياز مولائي يا جا ڪير به اچي ويهن ته مان جيڪڏهن هن کي پاڻ ۾ وڙهايو آهي ته مان ڏوهه ڏنڊ ڀرڻ لاء تيار آهيان، ڏوهه ڏنڊ ڇا مان فيلڊ ڇڏي ويندس، واعدو ٿو ڪيان، مان توهان سان هي واعدو ٿو ڪيان، سرعام مان ٿو چوان. باقي يار توهان ذاتي شخصيت تي توهان پنهنجا الائي ڪهڙا توهان کي توکي ته معنيٰ آهي ته تون مون کي گارين ۾ شروع ٿو ٿي وڃين. بابا تون ڀلي مان خراب آهيان، تون وڏو فنڪار آهين، وڏو وڏو هڪڙو تون جيڪو آهي ته ٻاهرين ملڪ جو ماڻهو آهين، مان هتان جو آهيان، انڊيا جو تون فنڪار آهين، مان هتان جو آهيان. ٺيڪ آ مان گناهگار آهيان ته تون تون منهنجو پاسو ڇڏي ڏي بابا مان پنهنجو پنهنجو ڪم ٿو ڪيان تون پنهنجو ڪم ڪر الله توکي خوش رکي مان تنهنجي لاء ڪڏهن ڪنهن کي برو چيو هجي گهٽ وڌ ڳالهايو هجي تون مون کي چئو ته بابا شاهد ڀائي تون مون کي هتي چيو آ معنيٰ منهنجي گاريون جيڪي مون کي مليون ٻچن تي گاريون مليون نياڻين تي گاريون مليون توکي ان گارين جو ته احساس نه ٿيو پاڻ توکي مٿي ۾ سور پوندو آ ته اسان تنهنجي لائيو اچي تنهنجي لاء ڳالهائيندا آهيون تنهنجي لاء ڪندا آهيون رهندو جيڪي به توکي تڪليف پهچي ڇاهي ٿو ڪري جيڪي تڪليف ٿئي فلاڻو ٿو ڪري بابا ٻيو تنهنجي لاء ڇو ڪندو. وري چئي ٿو ته اسان کي وڙهايو ٿا يار تان ايڏا ايڏا ايڏو سادو ته ناهي مٺا يا ٻين کي تون ايترو هو هو ٿو پاڳل ٿو سمجهين مان وري به توکي چئلينج ٿو ڪيان تون اچ مان ان جي ڪري نه آيو آهيان ته مان توکي جيئن تون مون کي گاريون ڏنيون ڪڍ گهٽ وڌ ڳالهايو منهنجي لاء برو ڳالهايو ٺيڪ آهي نه منهنجي لاء برو ڳالهايو گهٽ وڌ ڳالهايو اهو منهنجو حساب ڪتاب توکان الله وٺندو ان جو ٺيڪ آ باقي جيڪو آهي ته توکي جيڪو واقعي مان اهي دوستن کي جن کي ويچارن کي خبر نه آهي اهي ته ائين سمجهندا واقعي شايد هن پنهنجي مٽن مائٽن کي وڙهائي ٿو مان وري به چئلينج ٿو چوان ته اچي جا ڪر هن جي هن جي چوڻي منهنجا مائٽ نٿا اچن ته مان ٿو وٺي اچان ويهه سامهون ويهه سامهون ويهي ڪري جيڪڏهن مون کي ڪوڙو ڪري وڃي واعدو ٿو ڪيان مان فيلڊ ڇڏي ويندس حق سچ حق سچ ڳالهائبو حق سچ ڳالهائبو جيڪڏهن حق سچ ۾ جيڪڏهن منهنجي جان وڃي ٿي ته مون کي قبول آ بابا مان زندگي ڀر ڪنهن جي لاء لفظ نه ڳالهايو منهنجا توهان ڏسو سڄي زندگي سڄي زندگي تڪليفون ڪاٽي ڏک ڪاٽي پئسا هوندا نه هوندا ڪري ڪمپنيون بند ٿي ويون ڪمپنيون بند ٿي ويون ڪروڙن جو ڪاروبار بند ٿي ويو ايڏو سٺو ڪم هلندو ايڏو سٺو ڪم هلندو سٺيون سٺيون ڪمپنيون سر کيئلداس ڪوهستاني صاحب جا اصغر عباسي حسن شاهه سائين جي ڪشن صاحب رزاق ڀائي جيڪي وڏيون وڏيون ڪمپنيون اصغر عباسي صاحب وڏيون ڪمپنيون ڪم ڪنديون ان ٽائيم ۾ ڪمپنيون بند ٿي ويون مان اهو ڪم شروع ڪيو ڪم شروع ڪيو هن يار سان گڏ هوندو منهنجا ٻه البم ڪري مون کان ڦٽي ڪري هليو ويو ان کان پوء منهنجا سنڌ جا جيڪي به سمورا فنڪار هيا مان ان جا شڪر ادا ڪندم سڀني مون سان ساٿ ڏئي ڪري منهنجو البم مون سان معنيٰ ماشاء الله منهنجو ادارو هڪڙو سٺو ٺهي آيو هاڻي جيڪڏهن مان پنهنجي محنت ڪري پنهنجي منهن سان ڪو ڪم ٿو ڪيان ته ڀاء منهنجا توکي تڪليف ڪهڙي ٿي ٿئي چوي ٿو ته فلاڻو فنڪار توکي ڇڏي ويو فلاڻو فنڪار ڇڏي ويو ڇو مون کي فنڪار ڇڏيندا بابا جيڪڏهن مون کي ڇڏي ها ته هو منهنجو مسئلو آهي، تون فنڪارن جو مسئلو آهي، توکي مون مان جيڪي تڪليف آهي تون مون کي بيان ڪر، ٻڌاء مون کي ته بابا مون کي هيء تو مان تڪليف آهي. چوين به پاڻ ٿو ته تون مون کان ڏاڍو به نه آهين، واقعي مان توکان ڏاڍو نه آهيان. ٺيڪ آهي، تون تون ظاهر آهي هينئر ماشاء الله توهان جو وڏو هڪڙو نالو آهي، وڏو هڪڙو مقام آهي، پئسي ۾ به وڌيڪ آهين تون. ٺيڪ آ نه الله سائين توکي پيسو به برقرار رکندو رکندو تنهنجو نالو به برقرار رکندو نالو صرف الله جو رهڻو آ ڪوئي به تنهن وڏا وڏا نالا ويا ختم ٿي منهنجا بابا جيڪي توکي جيڏو ايڏو توکي غرور آهي تڪبر غرور آهي ته مان تنهنجي ذاتي شخصيت تي نه ڳالهائيندم صرف ايترو ٿو چوان ته جيڪي ماڻهن کي تون ڪوڙ ڳالهائي ڪري معنيٰ بيوقوف ٿو ڪرين نه ائين نه ڪر اهو دور پراڻو هوندو هو جيڪي ماڻهن کي جيڪي هوندو هيو ته ماڻهن کي ٿيندا هي هر ماڻهو هر ماڻهو سمجهي ٿو ان شيء کي هر ماڻهو ان شيء کي سمجهي ٿو مائٽن کي مان وڙهايان ٿو بابا ڪهڙن کي وڙهايو آهي توکي ٻڌاء تون پاڻ ايڏو سادو آهين جا ماڻهن کي بيوقوف ٿو سمجهين پيسن ۾ به خبر پوي ٿي باقي تان وڙهڻ ۾ معنيٰ منهنجي چوڻ تي وڙهي ٿا پئو ڪير ڪنهن جي چوڻ تي وڙهندو آهي مٺا. تون نالي وارو فنڪار آهين، سڀ سڄي سنڌ تنهنجي چوڻ تي اٿي پوندي ته مان جيڪڏهن توسان ناجائزي ٿو ڪيان ته تون مون کي قانون جي حساب سان چئو ته واهه مون کي مون کي امتياز مارئي صاحب سان تو وڙهايو هتي، تون هتي مون کي منور سان ٿو وڙهائين، تون مون کي مٽن مائٽن کان ٿو وڙهائين، تون مون کي ڪليئر ڪر نه يا فيس بڪ تي ويهي ڪري بس پري کان گاريون ڏيندين. توهان جيڪي دوست ڏسن پيا ته ان کان پڇو ته سائين ائين ائين ٿيندو آهي اهو ڪاٿان جو قانون آهي يار. فيس بڪ تي ويهي ڪري بس گاريون ڪڍڻ ٻئي کي ته مون کي هن سان وڙهائي هن سان وڙهائي اڄ به مان ڪٽنگ اها پئي آهي مان رکندم فيس بڪ تي جيڪي هن پاڻ سال ٻه سال پهريون لاتعلقي جو اظهار ڪرايو هو پنهنجو مائٽن کان ته منهنجو نه خيرپور ۾ نه ڀائٽيو آهي نه ڀاڻيجو آهي نه مٽ آهي نه مائٽ آهي جيڪو ڏيتي ليتي ڪندو ان سان منهنجو ڪو به تعلقات ڪانهي ڪو پوء ڪيئن ٿو چئي ته مان توکي وڙهايو آهي مائٽن کان مان مان برو ڀلو ڪنهن کي نه چوندم ته چوندم ته تون خراب آهين مان ڀلو آهيان ته مان خراب تون ڀلو ڪرڻ وارو الله جي ذات آهي سڀ ڪجهه جيڪو ڪرڻ وارو الله جي ذات آهي توکي به جيڪر الله ڏي ٿو ته منهنجو به الله آهي بابا منهنجو به الله سائين آهي باقي ايتري ڳالهه آهي ته جيڪو چوندا ڪر ڀلا هوئي ڀلا جهڙي نيت تهڙي مراد انسان جي هوندي آهي انسان جيڪو کڏ ٻئي جي لاء کوٽيندو آهي نه ان ۾ ماڻهو پاڻ ڪرندو آهي ته تنهن جي ڪري ڀلو سوچيندي ته پنهنجي لاء به ڀلو ٿيندو. مان کي ڪنهن کان تڪليف آهي مان ڪڏهن تون ٿو چئين ته واهه توکي سڀني مان تڪليف آهي مون کي ڪهڙي تڪليف آهي مان ٻڌو جيڪي ڏسندڙ آهن ڪڏهن مان ويهي ڪري فيس بڪ تي ڪنهن جي لاء ڪا برائي ڪئي آهي ڪنهن جي لاء ڪا تنقيد ڪئي آهي ڪنهن فنڪار جي لاء ڪنهن جي ڪئي آهي. سڄي زندگي ته تون پاڻ ويهندو آهين ته ڪڏهن مون سان ڪهڙو ظلم آ، ڪڏهن ڪنهن سان ڪيئن، ڪڏهن ڪيئن، ڪڏهن اهو تون ڄاڻ، تنهنجو ڪم ڄاڻي، الله ٿو ڄاڻي. هر ڪنهن جو پنهنجو الله آهي. پر يار ذاتي ذاتي تي ته ڪنهن کي گار گند نه ڪڍ. توکي جيڪڏهن آهي چوين ٿو ته مان مٽن مائٽن کي وڙهايو آ، اڄ به مان توکي چئلينج ٿو ڪيان تون پنهنجو منور کي به وٺي اچ، امتياز ملائي کي وٺي ٻين کي به وٺي اچ جيڪي ذاتي تنظيمون آهن ذوالفقار منگي صاحب جا اهو وحيد هڪڙو آ وحيد هڪڙو صاحب آ يا حميد ڀٽو صاحب آ يا چئي ٿو منهنجي استاد عرفان سمي سان مونکي وڙهائي اهو به اچي قرآن تي هٿ رکي ڪري ڳالهه ڪن چون مونکي ڪوڙو ڪن ته واقعي هن کي شايد اسان کي ظاهر پنج ماڻهو ملندا ته خبر پئجي ويندي ته مان ڪوڙو آهيان يا غلط آهيان مونکي چون ته مان واقعي هنن کي وڙهايو آ مان قسم سان خدا جو قسم مان فيلڊ ڇڏي ويندس مان ڪڏهن به پوء مان فيلڊ ۾ ڪم نه ڪندس مان ڪوڙو مون کي ڪوڙو پيش ڪيو باقي توهان ڪنهن کي ڪنهن کي ڪنهن جي معنيٰ مان صبر ڪري ويهان ٿو ڪنهن سان ڪو لفظ نٿو ڳالهايان ڪڏهن به زندگي ۾ ڪنهن جي لاء لفظ نه ڳالهايو آهي توهان معنيٰ جيڪو جيڪو صبر ڪري ويهي ٿو ته ان کي توهان معنيٰ بزدل سمجهي ڪري ان جي مٿان توهان حملو ڪندو الله ته آهي نه الله وٽ قانون ته آهي نه يا توهان جو فيصلو آهي توهان جو قانون آهي وڏا وڏا نالا ختم ٿي ويا هي ڏسي ٿو ته ڪيترا ڪيترا وڏا وڏا ماڻهو هوندا هئا جيڪي ختم ٿي ويا اڄ آهي نه نالو نشان آهي ائين نه ڪر منهنجا ڀاء ائين نه ڪر مان وري به چاهيان ٿو ائين نه ڪر مون مان جيڪي چوان ٿو مان وري به توکي چوان ٿو جوڪي دوست ڏسن پيا جيڪي جن کي ڪنهن شي جي ڪا خبر نه آهي جيڪي گهٽ وڌ ڳالهائن ٿا ڀلي منهنجي بدران تان نه ڳالهايو پر توهان ان کي چئوس ته شاهد راهوجو تنهنجي سامهون ويهڻ لاء تيار آ، ڀلي لائيو تي ويهي، چينل ڪهڙو به اسان کي لائيو کڻي، سڀ ويهن سامهون سرعام ويهن، جيڪڏهن هي مون کي ڪوڙو ڪري وڃي، هي ڪوڙو ڪري وڃي مان هن جي ڪنهن به غلط ۾ ڏوهي نڪري پوان، مان واعدو ٿو ڪيان، جيڪي چور جي سزا سو منهنجي سزا، باقي ائين مهرباني ڪري لائيو تي ويهي ڪري گاريون نه ڪڍ، گاريون نه ڪڍ، گاريون ڪڍڻ سٺي ماڻهو جو ڪم ناهي، ڀلي ماڻهو جو ڪم ناهي. تون هوڏانهن ڳالهه چئين ٿو ته فيس بڪ جيڪو آهي ته جيڪو آهي ته ڪري ڇڏيو آهي تو هيئن ڪري ڇڏيو آهي مان ڪڏهن به ڪنهن جي لاء برو ڳالهايو آهي ڪنهن جي لاء تون مون کي ڏيکار سدائين ماڻهن کي گهٽ وڌ پاڻ ڳالهائيندو آهين هر شيء پاڻ ڪندو آهين مون کي منهنجي ڪا هڪڙي ڳالهه ٻڌائي ڏيکار جيڪي دوست ڏسن پيا باقي فنڪار جو ڪم آهي جيڪڏهن استاد شمن علي ميرالي صاحب سنڌ جو سدابهار فنڪار آهي اسان جو وڏو آهي اسان ان جي عزت ڪندا آهيون اسان هن جي عزت ڪنداسين ته جيڪڏهن هو اڄ مون وٽ البم هن پنج البم مون وٽ ست البم ڪيا جيڪڏهن هڪڙو ٻه البم پاڻ وٽ ٿو ڪري ته ان ۾ توکي تڪليف ڇو ٿي ٿئي مٺا توکي ته تڪليف نه ٿيڻ کپي نه ان کان جيڪڏهن ادي نگهت ناز آ منهنجي ڀيڻ سڄي زندگي ان ويچاري مون سان ڪم ڪيو آ مان ڇو چوان ته اڄ ٻئي هنڌ البم ٿي ڪري مان ان جي لاء برائي ڪيان ذاتي فنڪار آ اڄ اڄ هڪڙي هنڌ سڀاڻي ٻئي هنڌ جيئن مان چوندو آهيان ته مان پنج فنڪارن جا البم ڪيا هر ڪنهن جو ٿئي اتي سنڌ جا سٺا فنڪار ڪم ٿا ڪن ميڊم حميرا چنا ٿي ڪم ڪري پنجاهه پنجاهه فنڪار ٿا ڪم ڪن افشا زيبي جي ملين ملين ۾ گانا هينئر به منهنجو چينل ڪوئي ڏسي چئي ٿو ته تو وٽ ڪوئي به ڪونهي ڪو ڏسو ته ڏهه ڏهه لک ويهه ويهه لک پندرهن پندرهن لک ويورشپ هڪ هڪ گاني جي آهي. جيڪڏهن مان محنت ڪري ڪوئي به آهي الله الڳ ڳالهه ڪري اهو ئي ماڻهو هوندو هيو مان اڳيان پويان ڀڄي ڪري ان جي مٿان محنتون ڪندو هوم مان وڌيڪ ڪي به ڳالهيون نٿو ڪري سگهان ته ذاتي پوء چوندا ته يار شايد هاڻ ذاتي تي آيو آهي مان ڪنهن جا عيب نه ڪڍندس مون کي ڪو به حق ناهي مان ڪنهن جا عيب ڪڍان مان باقي ذاتي تڪليف مون کي پهتي آهي مان عيب نه ڪڍندم تنهنجا ته تون ان ٽائيم ڇا هئين. جيڪڏهن مون کي باقي آ مان حق رکان ٿو پنهنجو قانوني طور حق رکان ٿو مان ڪورٽ ويندم انشاء الله تعالي سومر تي ڪورٽ کلندي مان ڪورٽ وڃي ڪري مان پنهنجي عزت جو هرجانو اتي توکان مان وٺندس تون اتي مون کي ثبوت سان اچ اتي سامهون اچي ڪري اتي تون ڏي ته واقعي واقعي مان تنهنجو ڪٿي توسان مان ناجائزي ڪئي آ ڪاٿي مان توسان غلط هليو آهيان. باقي پنجن ماڻهن کان ويهاري ڪري فونيون ڪري مون کي گاريون ٿو ڪرائين کارائين اهو سٺي ماڻهو جو ڪم آ. مطلب مان فيلڊ ڇڏ معنيٰ ايڏو مون کي معنيٰ تنگ ڪيو آهي يار پنهنجي منهن سان ڪو البم ٿو ڪيان ان تي به توکي تڪليف ڪا ڳالهه ٿو ڪيان ان تي به تڪليف ڳالهيون ٻه ٽي ٿو ڪري وڃي ڪرين ٿو چوين ته تون مون کان حيثيت ۾ به ناهي ڪجهه تون مون کان ائين ناهي وري گاريون به ڪڍين ٿو مان تنهنجي لاء ٽائيم ٿو وڃايان وري ٽائيم وڃائي به اٿو ۽ دوست جيڪي ڏسن پيا ان لائيو ان سان ڏسن ته سهي ته ان کي ڪيڏي مون مان تڪ مان ان جو بگاڙيو ڇا آهي ڪجهه ڇا بگاڙيو آهي صرف چئي ٿو منهنجي مائٽن کان وڙهائين ٿو بابا مائٽن کان وڙهايان وڙهايان ٿو ته تون مون کي ماڻهن کان سامهون سرعام وٺي اچ مون کي مون کي منهنجو چهرو چهرو اصلي ماڻهن جي سامهون ظاهر ڪر باقي فيس بڪ تي ويهي ڪري ڪنهن کي گهٽ وڌ ڳالهائڻ گار گند ڪرڻ اهو سٺي ماڻهو جو ڪم آهي تون سٺو فنڪار آهين اسان تسليم ٿا ڪيون سٺو فنڪار آهين توکي الله سائين عزت ڏني آهي ان جو مطلب ائين ناهي ته تون پنهنجي طاقت تي جيڪو توکي الله سائين عزت عزت ڏني آهي ته ان جو ناجائز فائدو وٺي ڪري ماڻهن کي تون جيڪو آهي ته ماڻهن کي گاريون ڏيندي ڪر ماڻهن جي ماء ڀيڻ هڪ ڪندو ويندين. لک قرب سڀن دوستن جا الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو وري به هڪ دفعو مان ڀاء ممتاز مولائي صاحب کي چوان ٿو جيڪڏهن واقعي مان توهان جي مٽن مائٽن کي وڙهايو آ توهان وٺي اچو سرعام جيڪي جيڪي به تنهنجا آهن جيڪي چوين ٿو ته مون کي شاهه ڏني صاحب سان وڙهايو اٿئي مون کي جيڪو آهي ته اسان جي مٽن مون کان پري ٿو ڪرائين منور ممتاز مولائي کي پري مون کي وڙهائين ٿو ان کان پوء مان هاڻ ڪهڙيون ڳالهيون تنهنجون ڪڍان، ڇا ڪڍان، مون کي آهي ثبوت ته الائي ڪيترا مان ڪڍي سگهان ٿو. توکي به ذاتي طور خبر آهي ته مون وٽ جيڪڏهن تون منهنجي ٻه ڳالهيون ڪري ڪوڙيون ڪري سگهين ٿو ته مون وٽ به الائي ڪيترو تنهنجو ثبوت هوندا پر مان نه ڪندم منهنجا مٺا. مون کي مون کي مون کي منهنجي منهنجي ماء کي اهو ڀلي ڪيتري به تڪليف اچي مان ڪنهن جي ذاتي شخصيت يا ڪنهن جي مٿان اهي ڪنهن جي عيب ڪڍڻ عيب ڪڍڻ سٺي ماڻهو جو ڪم ناهي ڪنهن جو تان ڪنهن جا عيب ڪڍي ڪري ڪنهن کي ذاتي تڪليفون ڏيو. تنهنجو جيڪڏهن واقعي مون ۾ مون سان حساب ڪتاب اچي ٿو ته ڀاء مان منهنجي اسان مائٽن کي ماڻهن کي ويچارن کي ڪهڙي خبر هو ته واقعي سچ چوندا تون جيڪو آهي ته صبح هڪڙي ڳالهه ڪندو آهين رات ٻي ڳالهه ڪندو آهين ڏينهن شام جو ٻي ڳالهه ڪندو آهين. جيڪي دوست ڏسن پيا جيڪي هن جي باري ۾ ڳالهائين ٿا هن جي حق ۾ ڳالهائين ٿا مون کي مان کي خوش مون کي هنن ويچارن جو به ڪو ڏوهه ناهي هن کي ڪا خبر ئي ناهي تڏهن مان آيم ته دوستن کي خبر ته پوي ته بابا مان واقعي مان غلط آهيان ڪوڙو آهيان جيئن به آهيان ڀلي مون کي سرعام اچي ڪري ڪورٽ ۾ وٺي اچي ان مٽن مائٽن کي به وٺي اچي جا ڪاٿي به فيصلو رکرائي تون پنهنجي وڏن وٽ فيصلو رکرائي مان توکي چئلينج ٿو ڪيان، توکي چئلينج ٿو ڪيان ممتاز مولائي تون وڏن پنهنجي جيڪي وڏا آهن تون انهن تي وٺ فيصلو منهنجو رکراء جيڪر مان تنهنجي مٽن کي مان جيڪو آهي ته توکي وڙهايو آهي مان واعدو ٿو ڪيان مان فيلڊ ڇڏي ويندم نه ته تون جيڪي اهي سياست سياستون ڪري ماڻهن کي نشانو بڻائي ماڻهن کي گهٽ وڌ ڳالهائي ڪڏهن ڪنهن جي لاء گاريون ڏيندو ۽ ڪڏهن ڪنهن کي گهٽ وڌ ڳالهائيندو ائين نه ڪر. الله کي مڃ ائين نه ڪر. اهو سٺي ماڻهو جو ڪم ناهي ڪنهن کي گهٽ وڌ ڳالهائڻ، ڪنهن کي ڪنهن کي برو ڀلو چوڻ، ڪنهن جا عيب ڪڍي ڪري ڪنهن کي گهٽ وڌ ڳالهائڻ ڀلي ماڻهو جو ڪم ناهي. تون پنهنجي محنت ڪري ڪم ڪر، الله توکي خوش ڪري، الله سائين توکي عزتون ڏي. تون ڀلي اتي فيصلو رکراء، منور مولائي آ، امتياز مڏائي آ، شاهه ڏنو آ، جنهن سان مان توکي وڙهايو آ، واعدو ٿو ڪيان، جيڪي دوست ڏسن پيا، اتي تون فيصلو رکراء، پنهنجي وڏن وٽ رکراء، مان هڪڙو ايندس، خدا جي ذات جي قسم مان اهي لائيو ويڊيو آهي نه، اهو واعدو ٿو ڪيان، مان اتي ايندس، اتي اچي ڪري مان کي جيڪڏهن اهي ثابت ڪري وڃي ته تنهنجي مان مٽن مائٽن ۾ مان وڙهايو آ، جهيڙو ڪرايو آ، مان واعدو ٿو ڪيان مان فيلڊ ڇڏي ويندس. حق سچ جي ڳالهه ڪيو يار، حق سچ جي ڳالهه ڪيو، سچ ڳالهه، حق سچ ڳالهايو. سڀ سڀن جا لک قرب سڀ دوست الله پاڪ اوهان کي خوش رکي باقي مان سڀن دوستن مونکي جهليو ته دا شاهد ڀائي تون لائيو نه اچ مان مان سڀن دوستن کي چيو بابا مان گهٽ وڌ نه ڳالهائيندم مان ڪنهن جي ذاتي شخصيت تي ڳالهائڻ تي پوان ته مون جو هن هن مون سان جيترو ڪم ڪيو آهي جيترو هن مون سان ڪم ڪيو ڪنهن سان به هن ڪم نه ڪيو هوندو شروع کان وٺي مون سان ڪم ڪيو پهرين البم کان وٺي تان ڏسو پهريون البم هن جو ممتاز مولائي جو مان ڪيو، ٻيو البم ممتاز مولائي جو مان ڪيو، ٽيون البم ممتاز مولائي جو مان ڪيو، چوٿون البم اهي پروما، اهي شو، وٺ سڏ، محنتون، گاڏين ۾ چنبڙي ڪري لائيو هلائي ڪري محنتون ڪري لوڙي لوڙي هن کي الله سائين جيڪڏهن عزت ڏني ته ان ۾ ان کان پوء اسان کي معنيٰ هاڻي ذاتي شخصيت تي ته اسان هن جي لاء برا ٿي وياسين ان ٽائيم ۾ اسان هن جي لاء ڀلا هئاسين. جيڪر چلو مان برو آهيان توکي تون ڀلو آهين تون پنهنجي منهن سان ڪم ڪر اسان کي پنهنجي منهن سان ڪم ڪرڻ ڏي. وري چوين ٿو ته وا تون منهنجي حيثيت جو به ناهين تون جيڪو آهي ته مان توسان ٽائيم ٿو ضايع ڪيان پر مون کي تو تڪليف ڏني اسان مائٽن کي وڙهايو آهي ادا تنهنجي مائٽن کي وڙهايو آهي ته تون مان کي حيثيت ۾ به توکان وڌيڪ نه آهيان تون مون کي ڇڪرائي ڪري ڪي وڏيري وٽ ڪي قانون جي وٺي اچي ڪري چئو بابا اسان مائٽن مائٽن کي تو مٽن مائٽن کي پري ڪيو آهي. باقي ذاتي دشمني ڪڍڻ توکي جيڪي الائي ڪهڙي تنهنجي دشمني آهي جو پري کان ويهي ڪري بس فيس بڪ تي بس ويٺو گاريون ٿو ڪڍين. مان ته توکي گار نه ڏيندس نه تنهنجي ذاتي شخصيت تي مان ڳالهائيندس ته تون ههڙو آهين تون هيئن تون وقت ۾ اڳ ۾ ڇا هئين اها توکي به خبر آهي جيڪي اڳ ۾ وقت تون اڳ ۾ ڇا هئين هاڻي جيڪڏهن توکي الله سائين ڏنو آهي ته ان جو ان تي ان تي تڪبر غرور نه ڪر اها جيڪڏهن جيڪڏهن تڪبر غرور آهي نه ته اهو صرف جيڪو آهي ته اهو تڪبر الله کي ئي ٺهي ٿو توکي نٿو ٺهي منهنجا ڀاء انسان آهيون اسان اڄ آهيون سڀاڻي نه آهيون ڪهڙو آهي مون کي وڏو نالو ٻڌ جيڪو هن تائين قائم رهيو آهي سڄي زندگي توسان مان محنت ڪئي سڄي زندگي محنت ڪئي ڪنهن به ايتري فنڪار سان مان محنت نه ڪندو هوم جيتري توسان مان محنت ڪندو هوم سڄي سنڌ نشي جي گواهه هئا جيڪي دوست هن جي هن جي هن جي فيور ۾ مون کي گهٽ وڌ ٿا ڳالهائن مان ان کي به چوان ٿو ته ڀلي توهان ان کي چئوس مون سان اچي ڪاٿي به وڏي فيصلو رکرائي ممتاز منور ممتاز مولائي به ايندو امتياز مولائي به ايندو شاهه ڏنو صاحب به ايندو جيڪي به هن جا مائٽ آهن مان هن سان جيڪڏهن هن جي لاء هن جي لاء ڪڏهن به نه مان شاهه ڏني صاحب کي چيو بابا مان ڪڏهن به وحيد هڪڙي کي چيو ذوالفقار منگي کي چيو بابا مان هن جي وار برابر به ڪڏهن ڪو ڏوهي آهيان ته مان واعدو ٿو ڪيان مان واعدو ٿو ڪيان مان فيلڊ ڇڏي ويندس جيڪڏهن هي ڪوڙو نڪرندو ته هي فيلڊ ڇڏي ويندو. ڀلي جاٿي به فيصلو رکرائي، مان اڄ انهيء ڪري لائيو مون کي پنهنجو ڪليئر ڪرڻو هيو، وڌيڪ هاڻي توهان جي مٿان آهي، توهان جيئن به سمجهه ۾ اچي مان توهان اهو منهنجو فيصلو ڪيو مون کي منظور آهي. دوست لکن پيا ته خبر نٿي پئي ته ڪير سچو آهي ڪير ڪوڙو آهي واقعي اها صحيح ڳالهه آهي پر مان وڏي چئلينج سان ٿو چوان ته بابا مان ان کي برو ته نٿو چوان نه هو ڀلو مان برو، پر جيڪي هن کي تڪليف آئي مون مان ته اهو چوي ٿو ته مون کي مٽن مائٽن کان پري ڪيو ٿي ڪري امتياز مارائي کي استعمال ڪري امتياز مارائي کي ڀلي قسم ڏئي پڇو ته امتياز مارائي هن کان پاڻ جيڪو آهي گانو پيو ٻڌرائي امتياز مارائي کي هن پاڻ گانو نه پيو ٻڌي نه ٻڌي ان جي سياست ڪري ان کي گهٽ وڌ ڳالهائي ان کي گاريون گار گند ڪڍي ڪري اڄ به اصغر موگيري جيئرو آهي ان جي سامهون مون کي پيو چئي ته ان جو تون البم نه ڪر ڀلي ان کان قرآن ڏيوس ڪنهن کي ڏيوس صبح جي هڪڙي امتياز مارائي هن جو گانو پيو ٻڌرائي. چيس ڀاء تون منهنجو مون کي مون کي شاگرد ڪر. هن ويچاري کي پاڻ گهٽ وڌ ڳالهائي هن کي لائيويون ڳالهائي ماڻهن کان غلط ڪمينٽس ڪرائي وري هن جي اچي اچي ڇير پڻي ته ٻلو گدڙ نه ٿيندو آ شينهن نه ٿيندو آ هي نه ٿيندو آ الائي ڪهڙا شعر پڙهي پڙهي ڪري بابا شروع ۾ به جيڪي تون شاعريون ڪيون ته ان ۾ ڇا هيو هڪڙي نياڻيء کي نشانو بڻائي ڪري تون اڳتي آئين. ڪنهن نياڻيء کي. هر ماڻهو جو عيب جيڪو آهي الله پاڪ کي باگڙي به جيڪو غير مذهب آهي اهو به پيارو آهي. الله پاڪ کي ڪيترو به گناهگار هجي باگڙي هجي غير مذهب هجي اهو به پيارو آهي. ان کي به ڪوئي تڪليف نٿو ڏئي سگهي توڻي نمازي هجي. اسان جا دوستن کي الائي ڇا ٿيو آهي ذاتي رنجشن جي ڪري بس تون ڪڏهن ڪنهن کان گاريون ڏيارائيندين ڪڏهن ڪنهن کان گاريون. سڀني دوستن جا لک قرب الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو وري به مان ذوالفقار منگي صاحب وحيد هڪڙو جا جيڪي به سنڌ جا وڏا فنڪار آهن جيڪو به آهي مان جيڪڏهن غلط آهيان ڀلي فيصلو رکرايو مان هن سان ڪڏهن به نه ڪنهن مٽ مائٽ کي وڙهايو آهي مان واعدو ٿو ڪيان واعدو ٿو ڪيان مان هن کان معافيون به وٺندس مان فيلڊ به ڇڏي ايندس سرهيان جيڪڏهن نه ته هن کي فيلڊ ڇڏڻي پوندي پوء جا بس ڪري سڪون سان پنهنجي روزي ڪري مون کي به پنهنجو روزي ڪرڻ ڏي ائين گهٽ وڌ نه ڳالهائي ڪنهن کي. ايڏو ايڏي چئلينج ڪوئي به نه ڪندو آهي مان جيڪڏهن سچو آهيان جا ڪوڙو آهيان چوان ٿو نه ته ڀلي پنهنجي مٽن مائٽن وٽ پنهنجي وڏي وڏيرن وٽ پنهنجي سردارن وٽ فيصلو رکرائي جن سان مان هن کي وڙهايو آهي انهن کي گهرايو اتي جيڪڏهن اهي هن جي چوڻ تي نٿا اچن مان انهن کي گهرايان ٿو سامهون ويهندا سامهون خبر پوندي ته مان اهي ته سامهون سچ ڳالهائيندا نه ته بابا شاهد راهو جي واقعي اسان کي وڙهايو آهي مائٽن سان هن جي پاڻ نٿي لڳي الائي هن جي نٿي لڳي الائي مائٽن جي هن سان نٿي لڳي. اشتهار به پاڻ ڏيارايائين. سڀني دوستن کي خبر آهي اشتهار ڏيارايائين نيوز تي ڏنو هئين ته منهنجو ڪنهن به مٽ مائٽ سان ڪو تعلقات ڪونهي ڪو مان جي لاتعلقي آهي مائٽن سان. ۽ ان ۾ اهو به ڏنو آهي نه منهنجو ڪو ڀائٽيو آهي نه منهنجو ڀاڻيجو آهي نه ڪوئي به آهي ڪوئي به ناهي مان پنهنجو آهي منهنجا ٻچا آهن مان حيدرآباد رهان ٿو ان کان سواء ڪوئي به ڪونهي ڪو مون سان. وري هاڻي ٿو چئي ته مون کي مائٽن کان ٿو وڙهائي. لک قرب سڀني دوستن جا الله پاڪ اوهان کي خوش رکي خوش هجو آباد هجو وري به مان ڀاء جيڪي دوست آهن ڏسن پيا اهي ڏسن منهنجي ويڊيو ان کان پوء اهو انصاف ڪن ته مان ڪوڙ آهيان ڪوڙو ٿو آهيان يا سچو آهيان ۽ مهرباني ڪري ماڻهن کان فونيون ڪرائي گهٽ وڌ نه ڳالهرائي گاريون نه کارائي اسان جو اهو ڪم نه آهي باقي جيڪي ڪرائين ٿو ته ان جو حساب الله پاڪ توکان وٺندو ڇا جي ڪري برو ڪرڻ وارو بري بري ڪم ڪرڻ واري جو انجام به برو هوندو آهي منهنجا ڀاء ڪير به هجي جيڪڏهن مان توسان برو ڪيو هوندو ته ان جو حساب ڪتاب الله پاڪ مون کان وٺندو جيڪڏهن مان توسان ڪيو هوندو باقي جيڪڏهن مان پنهنجي منهن سان ڪو ڪم ٿو ڪيان ته ان ۾ توکي تڪليف ٿي ٿئي ته پوء ان ۾ منهنجو ڏوهه ناهي. توهان ڏسو اڄ ماشاء الله سنڌ سنڌ يوٽيوب تي ايس آر پروڊڪشن تي ڏهه ڏهه لک پندرهن پندرهن لک ويهه ويهه لک هڪ هڪ گانو منهنجو هلي ٿو ڇو ٿو هلي جي ڏسن ٿا نه دوست سٺي طرح سان ان ۾ سٺا سنڌ جا فنڪار ان ۾ هلن پيا ڳالهائڻ کان مون وٽ گهڻو ڪجهه آهي پر مان غلط نه ڳالهائيندس. صرف اهو پيو چوان ته دوستن کي مان ٻڌايان ته ڀلي جيڪر هن کي آء چوي ٿو ته مٽن مائٽن کي ويڙهائي مان سياستون ڪري ۽ هنن کي ڌار ڪيو آهي ته ڀلي اهي ان جا مٽ مائٽ اهي به اچن جيڪي منور مولائي جو نالو ٿو کڻي امتياز مڏائي جو نالو ٿو کڻي شاهرين صاحب جو جا جيڪي به آهن اچن ڪاٿي به ويهي ڪري مون کان جيڪڏهن مان هن جو واقعي ڪيو آهي ته مان ڏوهه ڏنڊ ڀرڻ لاء تيار آهيان جيڪڏهن نه ته پوء مهرباني ڪري اهي ڪوڙ نه ڳالهاء ڀاء الله پاڪ خوش رکندي باقي جيڪو مون کي تون غلط ڳالهايو آهي ان جو مان توکي غلط نه ڳالهائيندم اهو مان هن جو ڪورٽ ۾ هرجانو ته ڪورٽ ۾ مان ڪيس داخل ڪندم انشاء الله تعالي ڪورٽ ۾ پوء هڪ ٻئي سان گڏ ٿينداسين ٺيڪ آهي نه مون کي پنهنجو مان رائٽ آهي منهنجو قانون ان جي ڪري آهن تان قانون ان جي ڪري ته توهان سان ڪو ناجائزي ٿو ڪري ته توهان پنهنجو حق سان حساب ڪتاب وٺو. مون کي پنهنجي سنڌ جي سنڌ حڪومت تي حق يقين آهي. سنڌ يقين تي سنڌ حڪومت تي يقين آهي ته مون سان انصاف ٿيندو. ڇاڪاڻ مان ڪوڙو نه آهيان مان غلط نه آهيان. مون کي پوري پوري اميد آهي انشاء الله تعالي مان ڪورٽ ۾ سومر جي ڏينهن تي ڪيس داخل ڪرائيندس عزت جو هرجانو ان کان پوء هن مون سان البم جو هڪڙو ڊن ڪيو عيد تي البم تي اهو مون سان لائيو اڄ به پئي آهي اهو البم مون کي نه ڏنو جا مون کان پئسا وٺي ڪري اهو البم جيڪو آهي ته اهو وڃي ٻئي هنڌ البم ڏنائين مان پنهنجو ڪورٽ ۾ ڪيس داخل ڪندم انشاء الله تعالي سومر تي ڪورٽ ۾ ڪيس داخل ڪندم انشاء الله تعالي پاڻ ملاقات ممتاز مولائي تنهنجي ۽ منهنجي انشاء الله تعالي ڪورٽ ۾ ٿيندي باقي تون منهنجي ذاتي ذاتي شخصيت تي گار گند نه ڪڍ نه ماڻهن کان گاريون ڪڍراء مان به ائين ڪري سگهان ٿو مان به ماڻهن کان فونيون ڪرائي ڪر پر مان نه ڪندس ڪنهن کي گاريون ڪڍائڻ ڪنهن جي لاء ڪنهن جي لاء اهو سٺي ماڻهو جو ڪم ناهي ڀلي ماڻهو جو ڪم ناهي گاريون ڪڍائڻ ڪنهن کي غلط چوڻ ڪنهن کي ڪرڻ اهو سٺي ماڻهو جو ڪم ناهي مان اڄ اڪيلو ويٺو آهيان، متان سوچين ته ڀاء فلاڻو منور ممتاز الائي ويٺو اٿي گڏ ويٺو ڪوئي به نه ويٺو مان اڪيلو ويٺو آهيان. تنهنجو مون سان ذاتي طور آهي، چوين ٿو جاٿي تون فيصلو رکراء، جٿي تون پاڻ مطمئن ٿي اتي فيصلو رکراء. مان توکي چئلينج سان ٿو چوان جٿي وڻئي توکي جٿي تون پاڻ مطمئن ٿي اتي تون رکراء. ايڏي توکي ڪير به چئلينج نه ڏيندو. تون اتي فيصلو رکراء. باقي جيڪڏهن مت ڪا شيء ٿئي ٿي غلط ڪم پاڻ ٿو ڪرين پوء جيڪو چئي ٿو ڀاء مون سان شايد ٿو ڪري. اڙي بابا مان توسان ڇو ڪندس. ڪو دوست سان تون غلط هلين ٿو، اهو دوست جيڪر سڀاڻي ڪاٿي ٿو يار هن کي شايد مون کان پري ڪيو آهي. ڀاء تون ماڻهن سان ڀلو هلندين ته توکان ماڻهو ڇو پري ٿيندا؟ ڪنهن جي چوڻ تي ڪوئي ڪنهن کان پري ٿيندو آهي؟ ظاهر آهي ڪنهن ماڻهو کان ڪا تڪليف هوندي، پنهنجا ڏوهه ٻئي جي مٿان ناهن هڻبا منهنجا بابا سائين. سياست ايتري ڀلي نه هلندي آهي. لک قرب سڀني دوستن جا الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو. سڀ خوش هجو آباد هجو وري به ايتري ايتري چئلينج ايترو سچ ڪوئي به نه ڳالهائيندو جيئن مان ڳالهايو آهي جيئن چئلينج ڪيان ٿو ته چوان ٿو ته جٿي به وڻئي فيصلو رکراء جٿي به وڻئي فيصلو رکراء مان تنهنجو جيڪڏهن ان ڳالهه ۾ ڏوهي ڏنڊ ڀرڻ لاء تيار آهيان جيڪي دوست سڄي سنگت ڏسي پي جيڪي سنڌ وارا ڏسن پيا لائيو ڏسن پيا واعدو ٿو ڪيان مولا جو قسم آ مان الله جي ذات جي گواهه آ مان ان کي حاضر ناظر سمجهي ڪري مان فيلڊ ڇڏي ڏيندس نه ته پوء جيڪڏهن جيڪڏهن تون ڪوڙو نڪرندين توکي فيلڊ ڇڏڻي پوندي پوء توکي اسان زندگي ڀر ڪنهن جي لاء لائيو نه آيو نه ڪنهن جي لاء غلط ڳالهايو ڪوئي به ثابت ڪري ڏيکاري ته مان ڪنهن جي لاء برو ڳالهايو آهي مون کي ڪيڏيون به گاريون مليون نه ڏنيون نه مان پنهنجو قانوني ڪم ڪيو هي صرف ان دوستن کي اها خبر هوندي ته واقعي مان مان انهي ڪري لائيو آهيان مان پنهنجي وضاحت ڪرڻ آيو ته بابا مون مان هن سان ڪو به ناهي ڪيو اهڙي ڳالهه. ٿڌا ساهه ڀري ڪري چشمو پائي ڪري ٿڌو ساهه ڀري ڪري چئي ٿو مون سان ظلم مون سان ڪر وري چئي ٿو تنهنجي حيثيت به ايتري ناهي تون ايترو حيثيت ۾ به ناهي واقعي منهنجي حيثيت ناهي مان ڇا آهيان ڀا الله جي ذات وڏي آ مان ڪجهه به ناهيان منهنجا بابا توکي جيڪي تڪبر غرور آهي الله تڪبر غرور تنهنجو اهو ٽوڙيندو مان ته نٿو ٽوڙي سگهان توکي پيسي تي جيڪڏهن ايڏو تڪبر آ غرور آ تنهنجو تڪبر غرور جيڪو تون ڪلهه ڳالهائين پيو تڪبر غرور پيو تنهنجو ڳالهائي تون نه پيو فنڪار نه پيو ڳالهائي هڪڙو فنڪار ائين ناهي ڳالهائيندو فنڪار امن جا سفير هوندا آهن چوندو به ماڻهو کي گهٽ وڌ به پاڻ ڳالهائيندو چوندو ته مان ابا فقير ماڻهو آهيان مان برداشت ڪرڻ وارو بابا ڪيس ڪنهن جي تو برداشت ڪئي آ ٻين جون ٻين جي لاء کڏون پاڻ کوٽيندو ۽ ڪرندو ان ۾ پاڻ ئي ته پوء ان ۾ ٻئي جو ڪهڙو ڏوهه آهي ان ۾ خوش هجو سلامت هجو سنڌ سلامت ساٿ سلامت جيڪي دوست ڏسن پيا انهن جي سڀني جون مهربانيون جيڪي دوست ڏسن پيا مهرباني ڪري اسان انهن کي عرض ڪنداسين ته دوستو ائين ڪنهن جي لاء غلط ڪمينٽس نه ڏيندا ڪيو پهريون اصلي وضاحت ڏسندا ڪيو ته اصل حقيقت آهي ڇا پوء ان کان پوء جيڪي ڪنهن جي دل آزارڻ به سٺي ڳالهه ناهي ڪير به هجي پوء ڀائو ممتاز مولائي هجي مان هجان ڪير به سڀ اسان هڪ ٻئي جا ڀائر آهيون. مان چوان ٿو ته جيڪڏهن توکي واقعي تڪليف آهي منهنجو مطلب اهو آهي ته تون مون کي اچي ڪري فيصلو رکرائي ڪري مون کان تون وٺ. باقي هاڻ گاريون ڏئي ڪري پري کان ٿڌا ساهه ڀري ڪري انهن سان ته مسئلا حل نه ٿيندا آهن نه. واقعي فيس بڪ فيس بڪ فيصلي جي لاء ٿورئي آهي. گهٽ وڌ ڳالهائڻ جي لاء ٿورئي آهي. فيصلا ڪورٽون آهن، قانون آهن، ان کان پوء جيڪو آهي ته اتي تون ويهي ڪري امتياز ملائي به جيئرو آهي، منور ممتاز مولائي به جيئرو آهي، شاهرينو صاحب به جيئرو آهي. اهي اچي ان کي چئو ٻڌ ثابت ڪري ڏيکار ته بابا توسان ڪهڙو ڪيو آهي. اندروني طور مون سان وڙهين ته بابا مان توسان ڪهڙو اندروني طور وڙهيو آهي وڙهيو آهيان. جڏهن تون مون کان حيثيت ۾ به وڌيڪ آهين، پوء تون، پوء تون حيثيت، پوء مظلوم ڇو ٿو ٿين؟ حيثيت ۾ واقعي آهين وڌيڪ، چئين به ٿو ۽ معنيٰ ايتري حيثيت به آهي تون گهٽ، گهٽ وڌ به ڳالهائين ٿو، گار گند به ڪڍين ٿو منهنجي لاء، برو به ڪرين ٿو، الائي ڪهڙيون ڪهڙيون ڳالهيون ڪري، پينٽ ٿو پائي، هڪڙي، الائي ڪهڙيون ڪهڙيون، مون کي ته ڳالهه سمجهه ۾ نٿي اچي. اهي، اهي سٺي ماڻهو جا لفظ ناهن جيئن تون جيڪي ڪلهه لفظ ڳالهايا ها. ڪير به فيصلو ڪري، ڪير به انصاف ڪري، اهي ڀلي ماڻهو جو ڪم آهي. اهي ائين ڳالهائبو آهي ڪنهن جي لاء، ائين ڳالهائبو آهي. نمازي جيڪڏهن آهي نه نماز پڙهي ٿو ته اهو به ڪنهن جي لاء برو نٿو ڳالهائي سگهي. مان الله تي رکيو آهي سڄي زندگي تون ڪيترو به ڪراڻ ڪراڻ جي تون ڪندي ڪوشش ڪندين منهنجو ڪم منهنجو ڪم هلندو رهندو ۽ انشاء الله تعالي ڪم پنهنجي اسان ڪم تي ڌيان ڏينداسين محنت تي ڌيان ڏينداسين الله پاڪ سڀني کي توکي به الله پاڪ ڏي الله سائين توکي آباد ڪري سلامت اسان کان وڌيڪ ڏي تنهنجي صدقي سان اسان کي الله پاڪ ڏي مان با ڪير ٿيندو آهي ڪنهن جي سڄي دنيا ملي ڪري ڪنهن انسان کي عزت ڏيڻ چاهي جيڪڏهن الله نٿو جي ڪري ان جي عزت نٿي ٿي سگهي ان جي عزت الله منهنجو الله تي يقين آهي الله پاڪ الله پاڪ کان انسان ناهي ڏاڍو ڀلي ڪيڏو به وڏو ڏاڍو بادشاهه ڇو نه هجي وڏو ظالم ڇو نه هجي ظالم ڪي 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 ويا نه اڄ آهن ظالم ڏسو ته دڙا لڳا پيا آهن موهن دڙو ڪي ڪهڙا ڪي ٽي ڪي ڪاٿي آهن اهي اڄ اهي اهي اسان جي لاء عبرتون آهن ته ان مان انسان ذات لاء ته توهان ڏسو غرور نه ڪيو جيڪڏهن الله پاڪ ڪنهن کي طاقت ڏئي ٿو ڪنهن کي ڪنهن کي حيثيت ڏئي ٿو ته ان مان ناجائز فائدو وٺي ڪري ڪنهن جي دل آزاري نه ڪيو. لک قرب سڀني دوستن جا الله پاڪ اوهان کي خوش رکي وري به هڪ دفعو ٻيهر دوستن کي ٻڌائيندو هلان ته واقعي فيس بڪ فيصلن جي لاء ناهي پر يار جيڪو سڄي جيڪي به سنڌ وارا انهن کي غلط بياني ڪري غلط بياني ڪري انهن کي ٻڌايو ته مون سان هي ظلم ٿو ڪري مون سان اندروني طور وڙهي ٿو منهنجي مٽن مائٽن کي وڙهائي ٿو ته مان ان جي انهن ئي انهن ئي انهن جيڪي به دوستن کي انهن کي ته خبر ناهي ته حق سچ جي ڳالهه ڇا آهي پر مان انهن سڀني دوستن کي هٿ ٻڌي ڪري عرض ڪندم ته مهرباني ڪري توهان مهرباني ڪري ڪنهن جي ڳالهه تي يقين ڪري تڪڙ ۾ نه ڪيو. مان تڏهن ممتاز مولائي صاحب کي چئلينج ٿو ڪيان ته ڪاٿي به فيصلو رکرائي، ڪٿي به فيصلو رکرائي. باقي مان ڪورٽ ۾ مان جيڪو هن مون کي گهٽ وڌ ڳالهايو آهي، برو ڀلو ڳالهايو آهي، بابا مان حيثيت ۾ ننڍو آهيان ته تون مون کان حيثيت ۾ وڌيڪ ته توکي ڪو به حق ناهي ته تون مون کي منهنجي عزت تي تون منهنجي حملو ڪرين، منهنجي حيثيت تي تون حملو ڪرين. توکي جيڪڏهن ڏاڍو آهي، تون تڪبر آهي، تون ٻروچ آهين، ڪجهه به آهين ته تون پنهنجي لاء آهين بابا، الله توکي خوش رکي، مان ته تون توکان ڪڏهن ماني ته نه گهرڻ ايندو آهيان نه. جيڪڏهن توکي الله سائين ڏنو آهي هينئر، جيڪڏهن الله سائين ڏيندو آهي ته ان کان پوء ڪي ڪي آسمان کان زمين تي به منٽ ۾ ڪرندا آهن، ايڏو تڪبر غرور نه ڪر، ڪلهه تنهنجو تڪبر غرور پيو ڳالهائي، تون. جيڪڏهن تون سچو آهين نه، خدا جو قسم مان چوان ٿو سچو آهين ته واقعي تون ايندين ۽ وچي اچي ڪري سرعام ويهندين. سرعام ويهڻ مان چئلينج ٿو ڪيان سرعام اچي ويهه، سرعام اچي ڪري جيڪي به ويهن ماڻهو ويهن ان کان پوء ان کان پوء جيڪو آهي ته هن جا مائٽ جيڪي چئي ٿو مون سان انهن کي وڙهايو اٿئي اندروني طور وڙهايو اٿئي اتي مون سان ثابت ڪري وڃي ڪليئر ڪري وڃي مون کي ڏوهي ڪري وڃي پوء جيڪي چور جي سزا منهنجي سزا. سڄي زندگي مان محنت ڪئي آهي تڪليفون ڪاٽي ڪري بکون ڏکون ڪاٽي ڪري مان پنهنجي ڪم کي ڌيان ڏنو آهي ڪڏهن به ڪنهن جي لاء برو نه ڳالهايو آهي ڪم ڪيو آهي تڏهن اسان جو ڪم ماشاء الله هلي پيو نه ڪڏهن به ڪوئي به ثابت ڪري وڃي سڄي زندگي هن فيلڊ ۾ الله سڄي زندگي فيلڊ ۾ مهيني ٻئي مهيني ۾ اچي ڪري فيس بڪ تي ويهندو آهي ڪڏهن ڪنهن جي لاء برو ڳالهائيندو آهي ڪڏهن ڪنهن جي لاء غلط ڳالهائيندو آهي ڪڏهن ڪنهن جي لاء ڳالهائيندو آهي منهنجي لاء ڪو ثابت ڪري ڏيکاري ته مان ڪنهن جي لاء برو ڳالهايو آهي هي به يار کي مان برو نه جي هن مون کي گهٽ وڌ ڳالهايو مون وٽ به ته ڀلا ثبوت هوندا نه مان به ڪري سگهان پيو نه مان ڇو ڳالهايان ڪنهن جي لاء غلط الله سائين ڄاڻي تون ڄاڻي الله پاڪ ظاهر آ انسان آ ڀلو آ برو آ اهو الله پاڪ ان کي ڄاڻي ٿو ان جو وڌيڪ انصاف الله پاڪ ڪرڻ وارو آ مان نٿو نه آهيان جيڪڏهن مان تنهنجي لاء برو ڪيو هوندو ته الله سائين مون کي ان جي سزا ڏيندو مان چوان ٿو باقي يقين ڪري جيڪي دوست ڏسن پيا الله ڄاڻي ٿو اسان سڄي جيڪي به انسان آهن اسان اسان ان جي لاء برو نه سوچيو آ انهي ڪري ته ڪر جيڪڏهن مان ٻئي جهڙو برو سوچيندو ته منهنجو به برو ٿيندو ان ۾ جيڪڏهن ڪمپني هن دور ۾ ڪمپنيون ڪاٿي ٿيون هلن پر مان الله تي رکي ڪري هلايو ڪم ڇڏيو ڪيو هن جا ٻه البم ڪيا ان کان پوء هي ڦٽي ڪري هليو ويو پوء سنڌ جا سٺا سٺا فنڪار جيڪي هيا انهن مون سان ڪم ڪيو انهن مون سان ڏک سک ۾ مون سان ساٿ ڏنو شم استاد شمن علي ميرالي صاحب ادي نگهت ناز ادي شيلا گل پنجاب جي جيڪي فنڪار آهن اهي انهن انهن مون سان ساٿ ڏنو ماسٽر فتح جيڪي به سنڌ جا فنڪار آهن انهن مون سان ساٿ ڏئي ڪري منهنجو ماشاء الله البم اسان جي جيڪي آهن اسان جا ڪيا منور ممتاز مولائي جيڪي به سنڌ جا فنڪار انهن سان اختيار دايو برڪت گوپانگ، مظهر چانڊيو، جيڪي جيڪي سنڌ جا فنڪار انهن سان اسان سان البم ڪيا، امتياز مارئي صاحب ته ماشاء الله الله اسان جو ادارو هڪڙو ٽا ٿيندو ويو ظاهر آهي ادارو هوندو آهي هڪڙو فنڪار اڄ آهي سڀاڻي نه آهي ٻيو به آهي ڪم زندگي جو اصول آهي جيڪر ان ۾ تان ذاتي شخص اتي تنقيد تي ڇو ٿا اچو ته اڄ تو وٽ آهي ته توکي ڀڄي ويو تون هيئن ٿي وئين خراب آهي ابا اهو فنڪار جيڪي مون وٽ ڪم نٿا ڪن ته اهو ان جو مسئلو منهنجو مسئلو آهي تو ۾ توکي ان شيء جي تڪليف ڇو ٿي ٿئي توکي جيڪڏهن مون مان تڪليف اها آهي ته توکي مان مٽن مائٽن کان وڙهايو آهي، تون اچ جتي فيصلو رکراء. پنهنجي تنظيم جيڪي ذوالفقار منگي وارا جيڪي آهن اهي سڀ فنڪار جيڪي آهن اچن، شاعر اچن. ۽ حميد ڀٽو جيڪو صاحب آهي جيڪو ڪراچي ۾ ويٺو آهي اهو اچي، چينل اچن ويهن. مون کي سامهون سان مان چئلينج ٿو ڪيان ايڏي چئلينج ڪنهن ايڏي چئلينج ڪنهن به زندگي ۾ نه ڪئي هوندي اچي ويهن مذاڪرو ڪن جيڪڏهن مان کي ڪوڙو ڪري وڃي مان هن سان اهو اهو اچي امتياز مارائي صاحب به اچي ۽ منور مولائي به اچي اتي شاهدي ڏين ته ڪڏهن به چون ته منور مولائي چوي يا امتياز مارائي چوي ته اسان کي شاهد راهوجي وڙهايو آهي ته مان ڏوهه ڏنڊ ڀرڻ لاء تيار آهيان ۽ فيلڊ به ڇڏي ويندس. باقي ويهي ڪري پري کان گاڏيء تي ويهي ڪري چشمو پائي ڪري مون کي تون گاريون ڏيندو ويندين بس مان ائين برداشت ڪندس ڇو جو تون بس فنڪار وڏو آهين ۽ مطلب ڪنهن سان زبان ۾ پور هاڻ مان نٿو ڳالهائي سگهان مان مون کي ڳالهائڻ لاء گهڻو ڪجهه آهي بس مان صبر ٿو ڪيان انشاء الله تعاليٰ وڌيڪ دوستن جو مان گهڻو ٽائيم ورتو آهي دوست جيڪي ڪنهن کي ڪا خبر نه آهي مان ان جي لاء آيو آهيان ته ان اهو برو ڀلو ڳالهائي اهو مان پنهنجو ان کان ڪورٽ ۾ ڪورٽ ۾ حساب ڪتاب ان جو مان وٺندم دوست جيڪي ڏسن پيا جيڪي اسان سان پيار ٿا ڪن انهن کي ويچارن کي خبر ڪانهي ڪا اهي ويچارا اسان سان پيار ٿا ڪن پوء اسان ڪوڙ ٿا ڳالهايون سچ ٿا ڳالهايون پوء ويچارا اسان تي يقين ٿا ڪن ته مان دوستن کي اهو چوان ٿو جيڪي ڏسن پيا ته خدا را تان چئوس شاهد راهو جو توکي چئلينج ڪري ٿو تون وڃ ويهه ان سان مذاڪرو ڪر ويهه سامهون ويهه سچو آهين توکي طاقت به آهي تون ڏاڍو به آهين مان حيثيت ۾ گهٽ به آهيان مون کي گهر گهاٽ به ڪونهي ڪو مان ڪجهه به ڪانه آهيان تون طاقتور به آهين تون اچي ويهه مون سان ويهي ڪري سامهون مون سان دوبدو جيڪو آهي ته مون سان ويهه ۽ چينل به ويهن ماڻهو به ويهن سنڌ جا فنڪار به ويهن شاعر به ويهن تون مون سان غلط ڪيو آهي يا مان توسان غلط ڪيو آهي سڄي زندگي الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو سنڌ سلامت ساھ سلامت جيڪي دوست ڏسن پيا انهن جي مهربانيون خوش هجو آباد هجو ڏاڍي تڪليف پهتي آهي ڏاڍي تڪليف پهتي آهي يقين ڪيو مونکي مونکي ماء ڀيڻ تي گاريون مليون زندگي ڀر ڪنهن کي ايڏيون گاريون نه مليون هونديون مان جيڪڏهن ان جو پنهنجو قانوني طور حق گاريون ته مان نه ڪڍيون ان کي گاريون ان کي ڪير به مونکي چئي مان ان کي مان ڏئي سگهان پيو گاريون مان نه ڪڍيون مان پنهنجو چاهي ڪري ان جون به نياڻيون اسان جون نياڻيون آهن جيڪي صدوري صاحب گاريون ڪڍيون. ته مون کي مان ان کي ڪير ٿيندو آهي ان کي گاريون ڏيڻ وارو مان پنهنجو صبر ڪيو سڄي زندگي صبر ڪيو الله پاڪ ڏيڻ وارو آهي الله پاڪ ڏيندو ٻيو ڪي انسان ڪير ڪنهن کي ڪجهه نه ڏيندو انسان انسان ڪنهن کي مطمئن ته ڪانه ٿو ڪري سگهي نه باقي مان ايترو حق رکي سگهان ٿو ته مان پنهنجو حق سچ ته ڳالهائيندس نه جيڪڏهن مان هن سان غلط آهيان ڪاٿي آهيان ته مون کي ڪاٿي به ويهي ڪري فيصلو مون کان وٺي مان ڏيڻ لاء تيار آهيان جيڪڏهن مون کي ڪوڙو ڪري وڃي فيصلي ۾ مان ڏوهه ڏنڊ ڀري ڏيڻ لاء تيار آهيان مان بار بار اهو ٿو چوان لفظ باقي ويهي ڪري پنج ماڻهن کان فونيون ڪرائي گار گند نه ڪرائي اها مهرباني ڪر اهي جيڪي ڊراما جا اهي سياستون نه اهي هاڻي نه هلنديون گهڻو ٿي ويو هاڻي مهرباني ڪري سڪون وٺ الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو يار اسان سان سنڌ ڌرتي وارا سٺو سٺو پيار ٿا ڪن ويچارا اسان سان هنن ويچارن کي غلط گائيڊ ڪيو ٿو وڃي مون وٽ الائي ڪيترا ثبوت آهن، الائي ڪيترو ثبوت آهي، پر حقيقت اها آهي ته يقين ڪري مون کي الله جي ذات گواهه آهي، مون کي تنهنجي اڄ به عزت پياري آهي. ڇاهي ڪري مان توسان گهڻا پنج ڏينهن رهيو آهيان، توکي توکي نه هوندو آهي، تون توکي ڪنهن جو به پرواهه نه هوندي، ڀلي ٻيو چوندو آهيان ڀلي مري وڃي ختم ٿئي، مان جيئرو هجان، مان سيئرو هجان، منهنجي عزت هجي، باقي ٻئي جي عزتون نيلام ٿين، ٻئي مري وڃن، ٻيو ڪجهه به ٿئي، تنهنجي عزت به محفوظ هجي، توکي پئسو به توکي اچي، سڀ ڪجهه تو وٽ آهي نه بابا، ٻيا ته ماڻهو ٺهيل آهن، ٻيا مٽيء جا ٺهيل آهن. سڄي زندگي تڪليفون ڪاٽي ڪري سڄي زندگي تڪليفون ڪاٽي ڪري ڏهن گانن جي چئي ڪري پنج گانا ڏيندو آهين اسٽوڊيا جا سڀ گواهه آهن ماڻهو ته به مان انهن کي جيڪي ان کي شاعرن کي پوء بقايا پئسا جيڪي ويچارن کي اسان ڀري پوء اسان ڀري ڏيندا هئاسين لک قرب سڀني دوستن جا هاڻي توهان کان اجازت وٺنداسين الله پاڪ اوهان سڀني کي خوش رکي خوش هجو آباد هجو وري به مان ڪنهن غلط ڳالهه غلط آهيان ته ڀلي دوست کي سامهون جيڪڏهن آهي اچي ڪاٿي به فيصلو رکرائي مان فيصلو ڏيڻ لاء تيار آهيان واعدو ٿو ڪيان مان مان فيصلو اچڻ لاء فيصلي تي ڪير ايندو آهي جيڪو سچو هوندو آهي نه جيڪڏهن هل مان سچو نه آهيان مان پاڻ کي سچو ٿو چوان ته تون مون کي ڪوڙو ڪر جيئن مون کي گاريون ڏنيون اٿئي، گهٽ وڌ ڳالهايو اٿئي ذاتي شخصيت تي، پر مون کي گار گند ملي، منور کي مولائي مولائي اهو ڀائٽيو ٿي، ان جيڪڏهن چئي ٿو ته منهنجو ڀائٽيو آهي، ان کي گاريون مليون، ان جي لاء لفظ ته تو هڪڙو ڪانه ڳالهايو. هل منهنجي لاء ته تون نه ڳالهايو، مان ته ٿي ويم تنهنجو دشمن، هو ته تنهنجو ٿي ويو مائٽ عزيز ٿي ويو تنهنجو، ڀائٽيو تنهنجو ٿي ويو. ٺيڪ آهي نه، ان جي لاء ته ٻه لفظ ڳالهايان نه ڀاء منهنجا. مان تنهنجو ٿي ويم دشمن دا ٺيڪ آ مان تنهنجو دشمن ٿي ويم ٺيڪ آ نه ان ٽائيم ۾ ته مون کي چميون ٻٽا ٻٽا ڀاڪر پائيندو هئين ته منهنجو تون هئين سڀ ڪجهه ٻٽا ٻٽا ڀاڪر پائي ڪري چميون پائيندو هئين هاڻي ٿي ويم مان تنهنجو هاڻي توکي الله سائين جيڪڏهن عزت ڏني ڪجهه ڪيو هاڻي مان ٿي ويو تنهنجو دشمن دا ٺيڪ آ مان تنهنجي لاء دشمن ٿي ويم ٺيڪ آ هاڻي دا منهنجي لاء تون نه ڪريان ته ان جي لاء لفظ ٻه ڳالهايان نه تنهنجي لاء ته تون توکي گاريون اسان کي گاريون مليون تون خوش ٿئين نه ڀاء منهنجا لک قرب سڀني دوستن جا خوش هجو آباد هجو انشاء الله تعالي مان پنهنجي پنهنجي عزت جو هرجانو جيڪو آهي مان ڪورٽ ۾ کڻي ويندس اتي مان ڪيس اتي جيڪو آهي ته ڪندس داخل ڪرائيندس ڪيس اتي انشاء الله تعالي جيڪو به تو مونکي گهٽ وڌ ڳالهايو گاريون ڪڍيون جا منهنجو البم تو ٻي ڪمپني ۾ ڏنو آهي ان جو حساب ڪتاب انشاء الله تعالي مان غريب آهيان مان پنهنجو قانوني طور ڪم ڪندس قانون قانون تحت ته مون کي قانون تي پورو يقين آ مان قانوني ڪم ڪندس اهو انشاء الله تعالي اتي پوء وڌيڪ رابطو ڪنداسين اتي ملاقات ڪنداسين لک قرب سڀ سڄي سنڌ وارن جا الله پاڪ اوهان کي خوش رکي خوش هجو آباد هجو سنڌ سلامت ساٿ سلامت يا علي مدد.